ਕਿੰਨਾ ਕੁ ਚਿਰ ਕੱਢ ਜਾਓਗੇ ਉਹਨਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਮਲਕ ਸਾਹਿਬ? ਤੁਸੀਂ ਸਿਰਫ ਆਪਣੀ ਫਿਕਰ ਕਰੋ, ਤੁਸੀਂ ਵੀ ਨਾਲ ਹੋ ਜਾਓ, ਦੋ ਇਕੱਠੇ ਹੋ ਜਾਓ। ਨਹੀਂ ਮਤਲਬ ਇਹ ਜ਼ਿਆਦਾ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਵੱਡਾ ਰੱਛ ਤੇ ਤੁਹਾਡੇ हमने ਕੋਲ मुफ्ती साहब ने पाई है कॉल, तला साहब की सीट खाली कराओ फिर। लेकिन मैं सीट नहीं, मैं सबको नीचे उतारूंगा। मुफ्ती साहब अकेले होंगे और मैं अकेला हूँ। आज हाँ, मुफ्ती ठीक। साहब ला दे ਜਵਾਬ ਵਿੱਚ ला दे ला ਜਵਾਬ ਵਿੱਚ दे। ਤੁਸੀਂ ਅੰਬੀਆ ਦੀ ਤੋਹੀਨ ਕਰੋਗੇ ਜਾਂ ਕੀ ਕਰੋਗੇ? ਜਵਾਬ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਦਾ ਦਿਓਗੇ ਉਹਨੂੰ? चलो ये लामा साहब देखो, सुनते ए हैं नवे ना, बड़े सुनते हैं मुसलमान, ਅਸੀਂ। ए मुसलमान पैदा हो गए जे सवाल रिश्ता तो हमें चोरियां मिर्जा साहब का बेईमानियां कीता जाएगा। करके नबी दी इज्जत कर रहे, ਅਸੀਂ ਨਬੀ ਦੀ ਤੋਬਾ ਨੌਜ਼ ਸ਼ਾਨ ਵਿੱਚ ਗੁਸਤਾਖੀ ਕਰੀ ਸੀ। ਸਵਾਲ ਹਾਲਤ ਮਿਰਜ਼ਾ ਸਾਹਿਬ ਦਾ ਕੀਤਾ ਜਾਏਗਾ, ਜਵਾਬ ਕਿੱਥੋਂ ਦਿਓਗੇ ਇਹ ਦੱਸ ਦਿਓ ਪਹਿਲਾਂ। ਮੈਂ ਨਬੀ ਰਸੂਲਾਂ ਨਾਲ ਮਿਸਾਲ ਦੇ ਕੇ ਦਿਆਂਗਾ। ਮਿਸਾਲ ਦੇ ਕੇ ਬਸ ਉਹੀ ਗੱਲ ਹੈ ਨਾ, ਜਿਹੜੀ ਮਿਸਾਲ ਨਾਲ ਨਹੀਂ ਮਿਲਦੀ ਹੋਈ ਤੁਸੀਂ ਉਹਨਾਂ ਦੇ ਉੱਤੇ ਚੱਪਾ हैप्पी ਕਰ साहब, ਦਿਓਗੇ। हैप्पी साहब, नबी की नबी पे एतराज या सवाल, उसका जवाब नबी के साथ मिसाल आप देकर दिया जिन्हों जाए। फिर- एक मिनट एक मिनट, हैप्पी साहब बताइएगा, अल्लाह को हाजिर नाजिर जान के वो गलत है, ये ठीक है? ਜੀ ਜੀ ਤਲਾ ਸਾਹਿਬ ਦੇਖੋ, ਮੈਂ ਉਹੀ ਅਮਰ ਲਾਮਾ ਸਾਹਿਬ ਨੂੰ ਸਮਝਾਉਣ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਾਂਗਾ ਕਿ ਉਹਨਾਂ ਵਾਸਤੇ ਤੇ ਉਹ ਇਹ ਖੁਦਾ ਉਹਨਾਂ ਦੇ ਮੁਤਾਬਕ ਹੀ ਸਮਝਦੇ ਨੇ ਨਾ, ਉਹ ਇਸ ਕਰਕੇ ਫਿਰ ਉਹ ਮਸਾਲਾ ਦਿੰਦੇ ਨੇ। ਹਾਫਿਜ਼ ਸਾਹਿਬ ਕਿਉਂਕਿ ਉਹਨਾਂ ਨੇ ਦੇ ਅਲਾਮਾ ਮੁਤਾਬਕ ਸਾਹਿਬ ਕੀ- ਸੁਣੋ ਨਾ ਮੇਰੀ ਗੱਲ, ਉਹ ਜਿਹੜਾ ਮਿਰਜ਼ਾ ਸਾਹਿਬ ਨੂੰ ਰੁਤਬਾ ਦਿੰਦੇ ਨੇ ਨਾ, ਉਹ ਉਹਨਾਂ ਦੇ ਮੁਤਾਬਕ ਹੀ ਦਿੰਦੇ ਨੇ, ਇਸ ਕਰਕੇ ਫਿਰ ਉਹ ਜੋੜਦੇ ਨੇ ਨਾ, ਕੀ ਕਰ ਸਕਦੇ ਆ। ਇਹ ਤਾਂ ਮੈਨੂੰ ਪਤਾ ਹੈ ਕਿ ਉਹ ਇਹ ਸਮਝਦੇ ਨੇ, ਪਰ ਅਸੀਂ ਨਹੀਂ ਸਮਝਦੇ। ਸਾਨੂੰ ਤਾਂ ਤਕਲੀਫ ਨਾ ਦਿਓ, ਦਵਾਂ ਦੀ ਮਿਜ਼ਾਜ ਦਾ ਖਿਆਲ ਰੱਖਣਾ ਚਾਹੀਦਾ ਨਾ। आप फिर मोहम्मद सल्लल्लाहु अलैहि ਦੇਖੋ वसल्लम के बाद मसीहों के ਤਲਾ साथ ਸਾਹਿਬ ਹੁਣ वो ਰੁਕ, तो नहीं ਤਲਾ ਸਾਹਿਬ ਹੁਣ समझते ਰੁਕ ना। ਜਾਓ ਨਾ ਯਾਰ, नहीं। ਤਲਾ ਸਾਹਿਬ ਰੁਕ ਜਾਓ ਨਾ। ਲਾਮਾ ਸਾਹਿਬ ਹੁਣ ਇਹਦੇ 'ਚ ਇਹੀ ਤੇ ਸਭ ਤੋਂ ਵੱਡੀ ਗੱਲ ਹੈ ਕਿ ਜਾਂ ਤੇ ਫਿਰ ਤੁਸੀਂ ਇਹਦੇ ਵਿੱਚ ਇੱਕ ਰੂਲ ਸੈੱਟ ਕਰ ਲਓ ਕਿ ਇਹ ਤੇ ਹੁਣ ਪੋਸੀਬਲ ਹੀ ਨਹੀਂ ਹੈਗਾ ਕਿ ਉਹ ਮਿਸਾਲ ਨਾ ਦੇਣ। ਇਹਦੇ ਵਿੱਚ ਬਿਹਤਰ ਇਹੀ ਆ ਕਿ ਬਰਦਾਸ਼ਤ ਕਰਨਾ ਪਏਗਾ। ਨਹੀਂ ਇਹਦੇ ਵਿੱਚ ਫਿਰ ਇਹ ਹੈ ਕਿ ਮਿਰਜ਼ਾ ਸਾਹਿਬ ਦੇ ਸਵਾਲ ਨਾ ਕੀਤਾ ਜਾਏ, ਅਗਰ ਕੀਤਾ ਜਾਏਗਾ ਇਹ ਨਵੀਆਂ ਨੂੰ ਗਾਲਾਂ ਕੱਢਣ ਦੀ ਕਰਤਾ ਹੈ। नहीं नहीं नहीं, अभी देखो आप तो बेईमान लोग हो ना, झूठ और शैतानी करने आते हो। अगर आप मिर्जा साहब पर कोई सवाल करते हो, इतराज करते हो, और वो पहले वाले नबी ने वो काम किया हुआ है, तो इसका मतलब ये है कि आपकी इल्ज़ाम गलत है। आप इल्ज़ाम लगा रहे हो, झूठ बोल रहे हो। इसमें नबी कैसे गलत हो सकता है? आप असूली अपने तौर कह रहे हो, पर- सुन लो आमिर साहब, हौसला करो, हौसला। अगर आप मिर्जा साहब पर कोई इल्ज़ाम लगाते हैं, हम आपको बोलते हैं ये तो इल्ज़ाम है, गलत है, आप कहते हो नहीं ये बात उन्होंने गलत की हुई है, हम वही मिसाल रख देते हैं कि वो बात किसी पहले नबी ने की हुई है, और आपकी कुतुब में से, हमारी अपनी तो किताबें ही नहीं है, आपकी कुतुब में से हम मिसाल दे के करें तो आप कहें नहीं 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 ये नबी की तौहीन होगी। और आपने तौहीन करवाई है क्योंकि आपने वो जुमला नबी पर, मिर्जा साहब पर इसलिए लगाया हुआ है कि वो तौहीन हो, वो गलत साबित हो। लेकिन जब वो पहले नबी ने किया हुआ है तो आपको पता चल जाए गलत तो नहीं है, हमारे नबियों ने भी ये काम किया हुआ है। अब मैं कर लूँ बात, इजाजत है? करें। असूली तौर पर ਲਾਮਾ ਸਾਹਿਬ ਮੁਫਤੀ ਸਾਹਿਬ, ਲਾਮਾ ਸਾਹਿਬ ਮੁਫਤੀ ਸਾਹਿਬ ਆਏ ਨੇ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਬੁਲਾਇਆ ਗਿਆ ਸਪੈਸ਼ਲ, ਤੇ ਮੈਂ ਕਹਿ ਰਿਹਾ ਕਿ ਇਹ ਗੱਲ ਫਿਰ ਮੁੱਕਣੀ ਨਹੀਂ ਜਾਣਦੇ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਕਰ ਲੈਣ। ਬੰਦਾ ਪਿੱਛੇ ਹੋ ਗਿਆ, ਉਹ ਤੇ ਬੋਲਣਗੇ ਤੇ ਪਤਾ ਲੱਗੇਗਾ ਨਾ ਮੁਫਤੀ ਸਾਹਿਬ ਨੂੰ ਕਿੱਥੇ। ਉਹ ਦੇਖ ਲੈਣਾ। वालेकुम आमिर भाई, मैं आपका ही इंतजार कर रहा था कि, और मलक साहब भी बोल रहे थे, मलक साहब बुला रहे थे जी, हम आ गए हैं जनाब। आ जाए जी, आ जाए, वेलकम। और मैं आपसे उम्मीद करूंगा, यकीन तो नहीं है, आप हस्बे मामूल गुस्ताखी करेंगे ही करेंगे, लेकिन अगर आज आप मुफ्ती हैं और अल्लाह के दीन के मुफ्ती हैं, तो आपको पता है अल्लाह ताला ने कुरान में मना फरमाया है कि किसी के झूठे खुदा को भी बुरा भला नहीं करना। आप मेरे दीन, मेरे अकीदे को बुरा भला वो क्या नाम वो नहीं कहेंगे, और मुझसे इखलाक के साथ बात करेंगे, और लोगों आप देख लेना कि फिर क्या रिजल्ट निकलेगा, क्या नतीजा। आप बात करेंगे जी मुफ्ती साहब मुझसे? ये जो असूल आप तय कर रहे हैं, क्या मिर्जा साहब का यही असूल है कि दूसरे के दीन को बुरा नहीं कहना? देखे बात यह है कि मिर्जा साहब का बिल्कुल यही असूल था, लेकिन जब लोग पहले शैतानी करते थे और मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम के बारे में तौबा नौज़बिल्ला गुस्ताखी करते थे, गलत चीजें। यार आमिर साहब, आपको कौन सी बीमारी है? अच्छा, ये मैंने एक फिक्र पहले बोला, आप पहले भी बताएं, आपने- नहीं मैं आपकी सुन लूंगा, क्या आप मेरी नहीं करने दोगे और मैं आपकी बात सुन लूंगा है? मतलब ये तकरीर आप शुरू कर देते हैं। आप नहीं, मैं आपकी तकरीर सुन लूं।
आमिर साहब की तकरीर सुनो जी, अपनी बराडों पर जो करते हैं हमें यही सुनाएंगे तकरीर। और आपने मैंने मेरी अपनी बात सुनी। ਅਸੀਂ ਮਹਿਮਾਨ ਆ, ਸਾਨੂੰ ਮੌਕਾ ਦੇਣਾ ਚਾਹੀਦਾ ਹੈ। ਰਾਕਾ ਜੀ चाहते मुझे देते हैं मेहमान ताज करेगा, मैं जवाब देंगे ना, मेहमान को बहुत मलिक तक साहब, देंगे, मेहमान साहब, सवाल बात- करेगा अभी जवाब देंगे। मलिक साहब मेरी बात सुने, आपके 2-3 फिक्रों से बात समझ आ गई कि आप ये कहना चाहते हैं तला कि मिर्जा तला साहब साहब लोगों को बुरा भला तो कहते थे, उनके अदियान को बुरा भला तो कहते थे, उनके मुकद्दसात को बुरा भला कहते थे, लेकिन पहल वो करते थे। इसकी सिर्फ मुझे सबूत इसका दे दे कि पहल वो करते थे, मैं आपको मान जाऊँ। चलो देखिए मैं आपको एक बात बता दूं कि ये जरूरी तला साहब एक मुझे बात करने का मौका देंगे? और जब बोले मैं सिर्फ ये कह रहा हूँ कि जो आपने बात की वो आगे मुफ्ती साहब, वो मुफ्ती साहब की आईडी है, कंफर्म हो गया है। आपने जो बात की सबको नीचे उतारें, जो भी तय करना आप मुफ्ती साहब के साथ करें, हम लोग सुनते हैं सब नीचे, सबको नीचे उतार दें, छोड़े इन असूलों को। ओके आमिर साहब और सारे खलीफा भाई, सारे जो अपने भाई है, इजाजत चाहूंगा, माफी चाह के आपको नीचे उतार रहा हूँ। और हैप्पी साहब एक आप हम दोनों के दरमियान खुद मॉडरेट करेंगे, जो जो टाइम देना है, ये जो बात सब मॉडरेट करेंगे तो ਇਹ ਵਿਕਾਸ ਸਾਹਿਬ ਦਾ ਕੀ ਨੱਕ ਵਗਦਾ ਹੈ? नहीं वकास मैं भी नीचे तला साहब, मैं भी नहीं तला साहब, कोई भी नहीं ऊपर, मैं भी नीचे। नहीं एक मैं भी नीचे। देखिए ये थर्ड पार्टी ਮਲਕ है, ਸਾਹਿਬ ये सारी पार्टी को- ਨਾ तला साहब यार रुक जाओ तला साहब आपकी बात का फैसला या मुनसिफ या मॉडरेट की कोई जरूरत नहीं, नीचे सुनने वाले खुद फैसला कर लेंगे, छोड़ दें आप सबको, हम नीचे करा हैं। रहा, आप गलत ले रहे हो, मैं फैसला नहीं करा रहा। ਤੁਹਾਡਾ ਮਾਈਕ ਮਿਊਟ ਹੈ, ਤੁਹਾਡਾ आमिर ਮਾਈਕ ਮਿਊਟ ਹੈ साहब ਮੁਫਤੀ ਸਾਹਿਬ। और मुफ्ती मैं कह साहब रहा हूँ आमिर नजीर भाई को नहीं उतारना, क्यों नहीं मैं कह रहा हूँ आमिर नजीर भाई को नहीं उतारना। नहीं चले मैं और अलामा साहब बैठ जाते हैं ऊपर, नहीं गलत मैं और बात है, अलामा गलत साहब बात बैठ है। जाते हैं। आमिर भाई को गलत नहीं बात उतारेंगे नहीं आप, है। नहीं तो मैं भी चला जाऊंगा। आप चले जाएं, मैं तो मना नहीं कर नहीं रहा हूं, गलत लेकिन बात है, मैं- गलत बात है। सुने बात सुनो, आमिर नजीर साहब ऊपर बैठेंगे, मेरे अहमदी जो लोग हैं उनको भी मैं फिर हाँ बिठाऊंगा। एक आप उठा ले, सुनने ये कोई बात मसला तो नहीं। सुन ले यार, आप अपने साथ क्यों कौन एक सी बंदा बीमारी आप है? उठा ले ये और सरकारी मेरे साथ मुसलमानों आमिर को- नजीर भाई बैठेंगे। सरकारी मुसलमानों को कौन सी बीमारी है कि आप करेंगे हम सुने, हम जब बात करें बीच में आप लोग बोलना शुरू कर देते हैं। हौसला कर जाए ना। मैंने आपको बताया कि अगर आमिर नजीर साहब को बिठाया, मेरे अहमदी नीचे बैठे हुए हैं बहुत सारे दोस्त भाई, मैं उनको उठा लूंगा, वो उठेंगे, लड़ाई झगड़ा होना ही होना है, गाली गलौज होना ही होना है। एक आपकी तरफ से हो जाए, एक हमारी तरफ से आमिर नजीर भाई, अगर बस गाली गलौज हुई तो फिर आप टोटल 4 बंदे होने हैं, टोटल 4 तला साहब देखिए, आपने कहा था कि कोई भी ऊपर नहीं रहेगा, तो उसी यही तो बात मैं पर कह रहें, रहा हूं, सबको वो नीचे कहते उतार हैं, दें नहीं आप देखो उतार दें ना, नीचे, बस सबको नीचे उतार दें, मैं यही कह रहा हूँ, वो कहते हैं आप उतार दें बस नीचे। तला साहब आप उतार दें, मैं उतार देता हूँ सबको, मैं भी जाता हूँ नीचे, आप लोग करें। नहीं हैप्पी साहब, Sorry बिल्कुल जी सब गलत भाइयों बात। को। आमिर भाई को नहीं उतारना, मैं आपको बता रहा हूँ, बिल्कुल नहीं। मैं आमिर साहब लामा साहब को मैं जुर्रत कर नहीं सकता, वो तला साहब ही उतारेंगे, मैं खुद जा रहा हूँ। बिल्कुल ठीक है, 4 बंदे टोटल रह गए हम, बस ठीक है। तो मलक साहब किस मौजू पे आप बात शुरू करनी है? मलक साहब, जी, तलत जी। मलक साहब, जी किस मौजू पे बात करें? अच्छा एक बात, मैं भी अपने अहमदी 1-2 उठा रहा हूँ ऊपर, फिर एक दो नहीं, एक ही, सिर्फ एक ही, तो एक बराबर उठा रखिए, लेता हूँ। बराबर रखिए। हालात वाकयात की अगर खराब हुए, जिम्मेदारी आप पे होगी, फिर ना मुझे कहना कि आपके बंदे ने और इस बंदे ने, ठीक है। और एक और आइए पहले बता दूं, आमिर साहब ने मुंह से कोई बात एक निकाली ना, सिर्फ एक, उन्हें उतार दूंगा। और मेरे एक बल्कि आदि को भी ओके, वो उतार दिया तो उसको बिठा दिया तो उसको। चलिए अब बात शुरू भी ओके। करिए, आपका भी बंदा एक आगे है। आपकी आवाज ब्रेक हो आगे शुरू करें। आप मुझे बताएं कि मैं अहमदी मुस्लिम हूँ, मेरा बिलीव है कि मिर्जा साहब अल्लाह की तरफ से सच्चे नबी रसूल है। अभी आप मुझे अल्लाह की किताब से बताएं बिल्कुल कि ठीक। मैं कहाँ पर बस गलत इसी हूँ, पर ही बात कर कौन सी लेते हैं। आयत से सुने और बात पूरी तो करने, मैं आपको नहीं करने दूंगा पूरी। फिर यार आधी बात आपको कौन सी मैं बीमारी लिख लूंगा ना, है मुफ्ती साहब? आप यार मलक साहब मुझे लिखो। लिखने तो देना। जी आप फरमा रहे हैं कि मेरा दावा है कि मिर्जा साहब अल्लाह की तरफ से सच्चे नबी और रसूल है, सही है ना? बिल्कुल इसी तरह। बिल्कुल ठीक है। अच्छा और भी कोई बात लिखवानी है आपने?
بس یہی ہے, یہ میرا ایمان ہے. اور جماعت احمدیہ قرآن کے مطابق اللہ تعالیٰ کا زمین کے اوپر آسمان کے نیچے سچا دین اسلام ہے. آپ کو اس پہ کوئی شک ہے, اعتراض ہے, آپ جو سوال کریں میں جواب دوں گا. بس ٹھیک ہو گیا, یہی موضوع رکھ لیتے ہیں. تو یہ آپ کی دو باتیں ہیں, پہلی بات کو ہی لے لیتی ہیں, کیا خیال ہے ملک صاحب؟ دوسری بات پہ پھر کبھی صحیح جتوں تھوڑا دل ہے اتوں لے لو. بالکل ٹھیک ہو گیا جی. یہ دیکھیں جی, ملک صاحب کا دعویٰ سامنے آ گیا ہے. ملک صاحب کہہ رہے ہیں کہ ہمارا دعویٰ ہے کہ مرزا صاحب اللہ کے سچے اور نبی اور رسول ہیں. ٹھیک ہو گیا جی. ملک صاحب اپنے اس دعوے کے اوپر اپنی کوئی دلیل قائم کر دیں. دیکھو, میری دلیل یہ ہے کہ اللہ تعالیٰ کے نبی محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا تھا کہ تم میں امام مہدی کا ظہور ہوگا, اور امام مہدی نبی رسول کو کہتے ہیں کہ اللہ تعالیٰ کی طرف سے ہدایت یافتہ, اللہ تعالیٰ کی طرف سے ہدایت یافتہ, صرف اللہ آواز آپ کی بریک ہو تعالیٰ رہی کی ہے, طرف سے جو ہدایت یافتہ ہوتا ہے. جی بریک ہو رہی ہے آپ کی وائس, دوبارہ ریپیٹ کریں. میں یہ عرض کر رہا ہوں کہ ہمارا عقیدہ جس طرح اللہ کے نبی محمد صلی اللہ علیہ وسلم کے بارے میں عیسیٰ علیہ السلام پیشن گوئی فرما کے گئے تھے کہ میرے بعد ایک احمد نبی آئے گا, تو ہم نے مرزا ان کی بات کو مانا اور کوٹ کیا, اور محمد صلی اللہ علیہ وسلم کو اللہ کا نا اچھا یہ دوبارہ لکھائیے گا, کس نے کہا تھا, حضرت موسیٰ نے کہ حضرت عیسیٰ نے, کہ میرے بعد ایک احمد نبی آئے گا؟ مجھے سمجھ نہیں آئی, میں لکھنا چاہ رہا ہوں. آپ کی وائس بریک ہوئی. حضرت عیسیٰ نے فرمایا, بالکل ٹھیک ہے, حضرت عیسیٰ نے فرمایا. اس کا نا جو بھی بات کرے حوالہ ساتھ دے دیجئے گا, وہ پھر مجھے روکنا پڑے گا. میں نے آپ کو بتا دیا. سنیں, آپ کو جس بات کا شک ہونا تو آپ نے صرف چیلنج کر دینا ہے کہ یہ بات قرآن میں نہیں ہے, اس کی میں ذمہ داری قبول کروں گا. اور جب آپ نے دکھا دیا میں نے کہ وہ ہے, تو میں سچا ہو جاؤں گا, آپ ہو جاؤ گے جھوٹے. اور اگر نہیں دکھا سکا تو آپ سچے ہو جائیں گے, میں جھوٹا ہو جاؤں گا. لیکن اس وقت نہیں, ایٹ اے ٹائم نہیں. جو میں یہ ہے کہ ابھی کوئی معیار طے نہیں ہوا کہ کتنی دیر آپ نے بولنا ہے یا کتنی دیر میں نے. تو کیا ایسا نہ کر لیں کہ کوئی 2 منٹ آپ بول لیں اور 2 منٹ میں سٹاف واچ چلا لیتا ہوں. مشکل نہیں ہے, آپ کر لیں. یہ تو ٹھیک ہے. ابھی آپ ویسے 5 منٹ بولے ہیں, تو اصولی طور پہ 5 منٹ مجھے بھی اب ملنے چاہیے. نہیں, اصولی طور پر ہم نے یہ طے نہیں کیا تھا کہ پہلے کوئی نہیں, ابھی سے ٹائم شروع کر لیتے ہیں. 2 منٹ میں بول لوں, اجازت ہے؟ بولیں تو بالکل. آپ مائک اپنا میوٹ کر لیں. بیچ میں آپ بولیں گے تو اصول کے مطابق میں ٹائم دوبارہ شروع کروں گا, اور میں آپ کی بات میں نہیں بولوں گا. اگر میں بولوں تو پھر آپ بھی دوبارہ آپ بولیں گے میرے ٹائم میں, تو میرا ٹائم دوبارہ شروع. بالکل ٹھیک ہے. اصول سب کے لیے برابر. مجھے اجازت دے سیفی صاحب اور عامر صاحب, اگر ان میں سے آپ ٹائم لگا سکتے ہیں جو میرے پاس ہے, میرے پاس, مجھ پر یقین کر لیں. اور غلطی سن لو, آپ کے پاس جو اسٹاف واچ ہے اسکرین پر آ سکتی ہے؟ میں گوگل پر کھولی ہوئی ہے, آپ سامنے آ گئی ہے, سامنے آ یار گئی. میں جو کہہ رہا ہوں سامنے آ جائے, یہ میں کہہ رہا ہوں تاکہ بندے کو پتہ چلتا رہے. چلے میرا ٹائم شروع کر دیا انہوں نے, تو مجھے اب بولے نا آپ. 1 منٹ, کسی کے پاس ہے؟ عامر صاحب آپ کے پاس ہے جو اوپر آ سکتی ہے اسٹاف واچ؟ نہیں, میں 10 منٹ مصروف ہوں, 10 منٹ بعد میں فارغ ہو جاؤں گا, میں لگا. اور سیفی صاحب آپ کے پاس ہے, آپ کے پاس ہے اسٹاف واچ؟ نہیں, میں مجھے وہ ادھر کے وہ نہیں ہے نا ملے ہوئے. اور یار میسج کر میں ادھر کے وہ آپ کو ابھی آپ کو وہ بھی ہاتھ نہ پا دینا, وہ آپ ایک نیچے میسج کرو. اچھا ملک صاحب, ماڈریٹر پھر اس کو بنایا, مجھے بھی بنا دے, برابری کی بات کریں. آپ میسج کریں سر, میسج کریں. میں ٹائم میرا کب شروع ہوگا؟ میں نے جواب دے جائے, 1 منٹ حوصلہ کر جائے جناب. کوئی بات نہیں, آپ مینج کر لیں. مفتی صاحب ماشاءاللہ آپ ہمارے اسلام کے مفتی ہیں, آپ کا بڑا احترام ہے انشاءاللہ. عامر صاحب آپ نے میسج کیا نیچے؟ کیا ہے جی, کیا ہے, پھر کر دیتا ہوں. 1 منٹ ویکھن تے دیو کیا ہے ساڈے نال, تے پتہ نہیں کی اٹ کتے والا ویر ہے سواڈا. یہ چٹ تے سی ہے نا,
ایک آپ ہے، ایک آپ ہے، ایک کتا میں ہوں. آپ بے فکر ہو. نہیں کچھ تو نہیں کہنا کتا ملک صاحب. عامر صاحب میں یہ نہ آ گیا میسج. مل گیا. 2 منٹ لگانے ہیں یا 3 منٹ؟ دو انہوں نے فرمایا مفتی صاحب نے. 2 منٹ. ایک منٹ. اچھا اس میں 3 منٹ کی آپشن آ رہی ہے. اور 3 ہی لا دو یار، کوئی بات نہیں، 3 ہی منٹ ہی لا دو. عامر صاحب آپ کے پاس نہیں آ رہا؟ ٹائم سٹارٹ ہو گیا ہے. چلیں مفتی صاحب فرمائیں. جی یار ایک منٹ. ٹھیک ہے، میرا ٹائم شروع ہو گیا. 2 منٹ. ایک منٹ. اور سیفی صاحب اب ٹائم یہاں لگائے نا، اوپن کہاں پہ؟ اوپن کر کے. یہ جو ٹائم اوپر لگا ہوا یہ آپ نے لگایا ہے؟ میں نے لگایا ہے. بھائی پھر سے لگاؤ، پھر کرو دوبارہ ان کا ٹائم پھر لگا. ہو گیا. چلے جی مفتی صاحب جی بسم اللہ. اچھا جی، پہلی بات تو یہ ہے کہ ملک صاحب نے دعویٰ کیا تھا کہ ہم مرزا صاحب کو اللہ کا سچا نبی اور رسول مانتے ہیں. اس کے اوپر انہوں نے جو دلیل دی ہے وہ دلیل ابھی تک یہ دی ہے جی، حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا تھا کہ میرے بعد ایک احمد نبی آئے گا. سوائے اس کے انہوں نے کوئی دلیل نہیں. اور یہ بھی دلیل یہ ان کی اپنی بات ہے، کوئی قرآن کا حوالہ نہیں، کوئی حدیث نہیں، کوئی انہوں نے کوٹ نہیں کی. تو یہ ابھی تک انہوں نے دلیل دی ہے. اچھا یہاں پر میں نے ان سے دوبارہ ریپیٹ کرتا ہوں کہ جب ان کو وقت ملے تو انہوں نے اپنے ٹائم کے اندر بتانا ہے کہ آپ لوگوں کا جو دعویٰ ہے ابھی جو آپ نے کیا ہے کہ ہم مرزا صاحب کو اللہ کا نبی اور رسول مانتے ہیں، یہ قرآن کی یا حدیث کی کون سی دلیل ہے؟ وہ دلیل آپ نے لکھوانی ہے کہ یہ دیکھو فلاں صورت ہے، اس کی فلاں آیت ہے، اس آیت کے اندر لکھا ہوا ہے کہ مرزا صاحب اللہ کے سچے نبی اور رسول ہیں. یہ دکھانا ہے آپ نے. ٹھیک ہے. اچھا جب تک آپ دلیل تلاش کرتے ہیں اس وقت تک میں آپ کو ایک حوالہ دے دیتا ہوں. ٹھیک ہے. اشتہارات جلد 2 ہے اور صفحہ 2 کے اوپر مرزا صاحب فرماتے ہیں ان پر واضح رہے کہ ہم بھی نبوت کے مدعی پر لعنت بھیجتے ہیں. حوالہ دوبارہ نوٹ کریے، اس کو کہتے ہیں حوالہ، حوالے سے بات کرنا. مجموعہ اشتہارات جلد 2 صفحہ 2 اوپر سے 4تھی لائن کے اوپر لکھا ہوا ہے مرزا صاحب فرماتے ہیں ان پر واضح رہے. وہ آپ لوگوں کو کہہ رہے ہیں کہ اے احمدیو تم پر واضح رہے کہ ہم بھی نبوت کے مدعی پر لعنت بھیجتے ہیں. میں ریپیٹ کرتا ہوں، مرزا صاحب فرماتے ہیں ان پر واضح رہے کہ ہم بھی نبوت کے مدعی پر لعنت بھیجتے ہیں. تو آپ تو کہہ رہے ہیں کہ ہم مرزا صاحب کو نبی اور رسول مانتے ہیں بغیر دلیل کے. ابھی تک تو دلیل تو آپ نے دی کوئی نہیں ہے. ٹھیک ہے. لیکن اگر دلیل دے بھی دیں اور مور لگا دیں کہ واقعی مرزا صاحب نبی ہیں، انہوں نے دعویٰ نبوت کیا تھا، تو مرزا صاحب تو یہ کہہ رہے ہیں کہ میں تو نبوت کے مدعی کے اوپر لعنت بھیجتا ہوں. تو اب آپ کا کیا موقف ہوگا کہ آپ محنت کر کے اتنی مشقت کر کے مرزا صاحب کو نبوت کی سیٹ کے اوپر فٹ کریں گے اور مرزا صاحب نے تو پہلے ہی مور لگا دی ہے کہ نبوت کے مدعی کے اوپر میں لعنت بھیجتا ہوں. ٹھیک ہے. تو اس کا فیصلہ کون کرے گا یہ بھی آپ نے بتانا ہے. میں اپنا ٹائم سارا چھوڑتا ہوں، آپ بات کریے، اس کا جواب دیجیے. جی ماشاءاللہ بڑے علمی بندے ہیں، انہوں نے ٹائم اپنا سارا چھوڑ دیا ہے. ماشاءاللہ بڑے آہے پکے مفتی ہیں، پکے جو نبی نے بتایا تھا علماء آئیں گے، یہ ان میں سے ایک علماء ہے. انہوں نے ٹائم اپنا سارا چھوڑ دیا. یہ سچ بولتے ہیں، جھوٹ کبھی نہیں بولتے، اس گواہی میں دوں گا. ماشاءاللہ مفتی صاحب آپ نے مفتی ہونے کا، 14ویں صدی کے مفتی ہونے کا ثبوت دے دیا. جزاک اللہ. بات یہ ہے کہ اگر قرآن کی آدھی عبارت پڑھی جائے، ایک جگہ کی آیت لی جائے، آدھی آیت کہ تم نماز کے قریب بھی مت جاؤ، تو جو لے گا جاہل ہے، جہالت کر رہا ہے. اور یہ سارے ایسے بیوقوف لوگ، ایسے بیوقوفوں سے ہمارا پالا پڑ گیا ہے کہ گورنمنٹ نے، کسی بندے نے نہیں،
گورنمنٹ نے ہمیں غیر مسلم قرار دیا ہے کہ انہوں نے نبی رسول مان لیا ہے، اور آج یہ مفتی، عام بندہ نہیں، مفتی یہ دلیلیں دینے کے لیے آئے ہوئے ہیں کہ ان کا تو دعویٰ ہی نہیں ہے، وہ نبی رسول ہے ہی نہیں۔ کتنی علم اور عقل کی بات ہے بھائیو، علم ہے یا نہیں؟ پورے پاکستان دنیا کے علماء نے مرزا صاحب کو غیر مسلم قرار دیا ہے کہ انہوں نے محمد صلی اللہ علیہ وسلم کے بعد نبی رسول ہونے کا دعویٰ کر دیا ہے۔ ابھی تھوڑی دیر بعد مفتی صاحب بھی جائیں گے اپنی برادوں پر، یہ کہیں گے مرزا صاحب نے نبی کا دعویٰ کر دیا، یہ کر دیا۔ لیکن ان کی مجبوری ہے جھوٹ، دجل اور بے ایمانی، کہ یہاں کہہ رہے ہیں کہ ان کا تو دعویٰ ہی نہیں ہے۔ مرزا صاحب نے جو بات فرمائی ہے، اگر آپ ان کی ایک عبارت دیکھیں گے، اگلی عبارت نہیں دیکھیں گے تو آپ کے فیصلے غلط ہیں۔ انہوں نے فرمایا کہ میرے جاہل مخالف، جنہوں نے کہا احمدی نہیں نا مفتی صاحب، دجل نہیں کرنی نا یار، تسی تے مفتی ہو، مفتی دجل کرے گا تے بہت گندی گل ہوندی ہے۔ انہوں نے کہا میرے جاہل مخالف سمجھتے ہیں کہ ہم نے وہ دعویٰ کر دیا ہے جس طرح محمد صلی اللہ علیہ وسلم حقیقی نبی ہے یا شرعی نبوت کا۔ نہ میرا دعویٰ ہے حقیقی نبوت کا، نہ ہے شرعی نبوت کا، بلکہ میرا دعویٰ ہے ذل اور بروز، یعنی وہی کلام قرآن شریعت اللہ نے مجھے اس میں نبی رسول بنا کر بھیجا ہے۔ محمد صلی اللہ علیہ وسلم کا امتی ہوں میں، اور محمد صلی اللہ علیہ وسلم کی امت میں اللہ نے مجھے نبی رسول بنا کر بھیجا ہے۔ دوسری عبارت پڑھتے ہوئے مفتی صاحب، اور میں کہتا نہیں پر آپ خود سمجھ جائیں کہ آپ کو ڈیش پہتی ہے۔ دوسری عبارتیں مرزا صاحب کی پڑھتے ہوئے آپ کو ڈیش پہتی ہے، ڈیش نہ پوے، حوصلہ کرنا ہے۔ یا آج مفتی صاحب کی بات میں مان لیتا ہوں، اعلان کر دیں، ہم پاکستان گورنمنٹ کو بھی سمجھا دیتے ہیں، دنیا کے علماء کو سمجھا دیتے ہیں، آج اعلان کریں کہ مرزا صاحب کا دعوی نبوت نہیں ہے، میں اقرار کر دوں گا، یہاں سے چلا جاؤں گا، لیکن یہ ریکارڈ کروائیں گے، حلف دیں گے کہ مرزا صاحب کا دعوی نبوت نہیں ہے، ہم سے غلطی ہوئی ہے، ہماری حکومت سے غلطی ہوئی ہے، ہماری اسمبلیوں سے غلطی ہوئی ہے، ہم معافی مانگتے ہیں، ہم احمدیت چھوڑ دیں گے۔ جی مفتی صاحب۔ اچھا جی، میرا ٹائم لگائیے گا جناب موڈیریٹر صاحب، ٹائم دوبارہ شروع کر دیں میرا۔ اچھا ٹھیک ہے، ٹھیک۔ اچھا گزارش یہ ہے کہ دعویٰ کر کے آپ بھول ہی گئے ہیں کہ آپ نے ایک دعویٰ کیا تھا کہ ہم مرزا صاحب کو اللہ کا سچا نبی اور رسول مانتے ہیں، اس کے اوپر آپ نے دلیل دینی تھی کوئی قرآن کی یا حدیث کی۔ تو سوائے آپ کی جمع پونجی جو آپ کی تھی وہ آپ نے اسمبلی اور پاکستان اور فرقے اور یہ کر کے تو آپ نے ٹائم پاس کیا، دلیل کو نہیں دی ابھی تک۔ میں نے آپ کو یہ بتایا ہے کہ جب آپ دلیل دیں گے نا کہ یہ دیکھو قرآن کی اس آیت کے اندر لکھا ہوا ہے کہ مرزا صاحب اللہ کے سچے نبی اور رسول ہیں، تو آپ ملک طلعت صاحب مور لگا دیا آپ نے اس چیز کے اوپر کہ جو بات مرزا قادیانی صاحب نے کہی تھی مجموعہ اشتہارات جلد 2 صفحہ 2 کے اوپر، کہ ان پر واضح رہے کہ ہم بھی نبوت کے مدعی پر لعنت بھیجتے ہیں۔ ٹھیک ہے، اب آپ مجھے بتائیے کہ وہ دلیل کون سی ہے؟ دلیل ابھی تک نہیں دی، اور جب آپ دلیل دیں گے نا تو یہ والی چیز مرزا صاحب کے اوپر پڑ جانی ہے۔ اچھا، ابھی آپ ایک واضح ترین آپ نے جھوٹ بولا ہے، بار بار بولا ہے کہ یہ کہہ رہے ہیں کہ مرزا صاحب کا دعویٰ ہی کو نہیں تھا نبوت کا۔ میں نے تو کہا ہی نہیں، میں نے کب کہا ہے؟ میں نے کب کہا ہے؟ یہ آپ بار بار جھوٹ 3-4 دفعہ آپ نے یہ بات ریپیٹ کی ہے۔ دیکھو مولوی کہہ رہا ہے کہ جناب مرزا صاحب کا کوئی دعویٰ ہی نہیں تھا، مرزا صاحب کا نبوت کا دعویٰ ہی نہیں تھا۔ میں نے کب کہا ہے؟ میں نے تو اس پر تو بات کی ہی نہیں ہے کوئی۔ میں نے تو ایک ریفرنس دکھایا ہے مجموعہ اشتہارات جلد 2 صفحہ 2 کے اوپر، آپ کے مرزا صاحب نبوت کے دعویٰ کرنے والے کے بارے میں کہتے ہیں میں اس کے اوپر لعنت بھیجتا ہوں۔ جو نبوت کا دعویٰ کرتا ہے، جو کہتا ہے میں نبی ہوں، میں رسول ہوں، میں نبی ہوں، میں اس پہ لعنت بھیجتا ہوں، یہ آپ کے مرزا جی نے کہا ہے۔ میں نے کب کہا جی مرزا صاحب نے کوئی نبوت کا دعویٰ ہی نہیں کیا؟ یہ تو بات ہوئی نہیں، کیوں جھوٹ بول رہے ہیں؟ اور آپ نے اپنے دعوے کے اوپر ایک دلیل مانگی ہے، ابھی تک آپ نے ایک دلیل بھی نہیں دی۔ آپ کا دعویٰ اپنا یاد رکھیے، مجھے دوبارہ یاد نہ کروانا پڑے، اور ٹائم پہ ٹائم آپ لیتے جا رہے ہیں لیکن بات نہیں کر رہے، آپ جواب نہیں دے رہے۔ صرف ایک دلیل
जो दावा किया है ना, उस दावे पर एक दलील, सिर्फ एक दलील। आपका दावा यह है कि हम मिर्जा साहब को अल्लाह का सच्चा नबी और रसूल मानते हैं, सिर्फ एक दलील कुरान की या हदीस की, कोई ला दे, कोई मसला नहीं, जिससे ये साबित होता हो कि मिर्जा गुलाम अहमद कादियानी साहब जो हैं वो अल्लाह के सच्चे नबी और रसूल हैं। बस बात खत्म होती है। लेकिन जब आप दलील देंगे ना, उसके बाद मैं अगली बात करूंगा, वो बाद में, ठीक है? अभी तो दलील दे, मैं अपना टाइम छोड़ता हूं। जी जी, मिर्जा साहब की सच्चाई की दलील ये है कि जो अकीदे उन्होंने बताए ईसा अलैहिस्सलाम के बारे में कि वो वफात पा गए हैं, अल्लाह से खबर पाकर मैंने जब कुरान में मुताला किया मुझे पता चल गया ईसा इब्ने मरियम वफात पा गए और कुरान में उनकी हयात की कोई बात नहीं है। उस अपने दावे में वो सच्चे हो गए। फिर उन्होंने फरमाया कि अल्लाह ताला की तरफ से नबी रसूल आ सकते हैं बशर्ते वो मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम के पैरोकार, बशर्ते के वो कुरान के पैरोकार हों। तो जब मैं कुरान में गया तो मुझे पता चल गया वाकई वो ये बात ठीक है। तो इससे बड़ी दलील और क्या है? ये दुनिया की पूरी मुसलमान उम्मत कि मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम को आखिरी नबी मान रही है, कहती है उसके बाद नबी कोई नहीं है, और वो कुरान से सबूत मिल रहा है हमें। जो मिर्जा साहब ने बात की है वो बात कुरान से हमें मिल रही है कि भाई जो भी नबी आएगा वो उम्मत में आ सकता है, यानी कि कुरान का पैरोकार उसमें नबी रसूल आ सकता है। ये हमें कुरान ने बता दिया और मिर्जा साहब ने ये हमें पेशनगोई की और खबर दी। हमने वो खबर की तहकीक की, कुरान से हमने मान। ये दो खबरें थोड़ी हैं कि एक नबी रसूल को आपने जिंदा आसमान पे बिठाया है, 2000 साल से ऊपर हो गए, उसकी उन्होंने खबर दी हो क्या हो गया, नहीं भैया वो साहब फौत हो गए। अभी आज तक आप इंतजार कर रहे हो, कभी आसमान पर किसी मुसलमान ने नहीं देखा होगा, शायद ईसा अलैहिस्सलाम उतरे, पर अकीदों में उनको जमीन पर लाने का नाम नहीं लेते, उतने ही हैं, उतने ही हैं। देखा किसी ने नहीं आसमान की तरफ, यार शायद देखिए ईसा अलैहिस्सलाम उतने ही हो, किसी ने नहीं देखा। तो ये दो दलीलें उनकी बहुत हैं आपके लिए कि उनकी कुरान के मुताबिक और सारे मुसलमानों के अकीदों के खिलाफ अल्लाह की तरफ से खबर लेकर हमें बताया। ये उनकी सच्चाई की दलील है। कोई मर्द का बच्चा कुरान से साबित कर दे कि ईसा अलैहिस्सलाम जिंदा है तो हम मिर्जा साहब को झूठा मान लेंगे, तौबा नौज़ बिल्लाह। कोई बंदा कुरान से साबित कर दलील के साथ, यारियां बारियां से आप समझते रहे, कुरान का वो फहम उल्टा बयान करके तशरीह उल्टी करके समझते रहे, हमारी जिम्मेदारी है। सराहतन कुरान से कोई साबित कर दे ईसा अलैहिस्सलाम जिंदा है तो मिर्जा साहब तौबा नौज़ बिल्लाह झूठे हो गए। आप कुरान से साबित कर दे कि अब नबी रसूल नहीं आ सकता जो कुरान का पैरोकार हो और मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम की उम्मत में हो, तो हम उनको मान लेंगे। अगर इन दोनों में मैं अकली दलील और कुरान की आयतों से, कुरान के मफहूम से सच्चा मना दूं तो फिर आपको भी थोड़ी सी डैश कर लेनी चाहिए और उन पर ईमान ले आना चाहिए। जी जनाब, मेरा टाइम अब इनको दे दो। ये होता है टाइम देना, मैं अपना टाइम आपको दे रहा हूँ। हाँ, अच्छा, हाँ, ठीक, सही है। अरे वैसे आप भी बीच में ना मिर्जा साहब बनने की कोशिश करते हैं, ये डैश डैश कह के ना। मिर्जा साहब ये पूरी जिंदगी डैश डैश कहते ही गुजरी है। तो मिर्जा साहब वैसे बन नहीं सकते, आप मिर्जा साहब नहीं बन सकते। उसके लिए आपको बड़ा बड़ी डैश डैश कहना पड़ेगा, हैं? उसके लिए बड़ा कुछ कहना पड़ेगा। तो छुपे लफ्जों में आप बड़ा कुछ कह गए। अच्छा चलो कोई गल नहीं, सिर्फ एक दलील मांगी थी, अभी तक कोई नहीं आई। दावा आप देख ले क्या है आपका। दावा आपका ये है कि हम मिर्जा साहब को अल्लाह का सच्चा नबी और रसूल मानते हैं, और दलील क्या है? डैश डैश। दलील क्या है? डैश डैश है। हर टर्न के अंदर आप डैश डैश बोल रहे हैं, दलील के तौर पे डैश डैश, दलील के तौर पे डैश डैश डैश। ये दलील है आपकी, ये दलील है डैश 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 है। मिर्जा साहब सच्चे अल्लाह के नबी रसूल है, ये डैश डैश। तो फिर कुरान के नाम ना लिया करें, फिर डैश डैश ही बोला करें, है? वैसे तो बड़ी चीखें मार रहे होते हैं आप, कुरान कुरान से बात करें, कुरान से बात करें, कुरान से, कुरान कुरान कुरान। किधर गया कुरान है? अभी डैश डैश आ गई है, ये दलील है? शर्म तो नहीं जी होंदी है? उकी ला छड़ी जे शर्म।
ਕੁਰਾਨ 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 ਕਿੱਧਰ ਗਿਆ ਕੁਰਾਨ? ਅੱਜ ਤੇ ਨਹੀਂ ਕੋਈ ਕੁਰਾਨ ਨਜ਼ਰ ਹੁੰਦਾ ਪਿਆ, ਦੂਰ ਦੂਰ ਕੋਈ ਕੁਰਾਨ ਨਹੀਂ। ਅੱਜ ਡੈਸ਼ ਡੈਸ਼ ਹੀ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਈ ਹੈ, ਡੈਸ਼ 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 ਹੈ। ਮਿਰਜ਼ਾ ਸਾਹਿਬ ਇਹੀ ਕਰਦੇ ਹੁੰਦੇ ਸਨ। ਜਿਹੜਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਕੋਲ ਆਂਦਾ ਸੀ, दुश्मन हमारे बियाबानों के खंजीर हो गए और उनकी औरतें कुत्तियों से बढ़ गई हैं। हमारी फतह का कायल नहीं होगा तो साफ समझा जाएगा इसको वलदुल हराम बनने का शौक है और ये हलाल ज्यादा नहीं है। डैश डैश डैश, यही डैश डैश आपके मिर्जा जी के पास था और यही डैश डैश आप लोगों के पास, सिवाय इसके और कुछ भी नहीं। देख ले, सारी दुनिया देखे। ये है कादियानी मुरब्बी तल्लत मलक साहब, जिन्होंने खुद मुझे मुनाजरे के लिए बुलाया है, खुद इन्होंने मौजू दी है, खुद दावा किया है। दलील कोई, दलील क्या है? डैश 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 डैश। सही है भाई, चंगे रले हो तुसी अहमदी कादियानी, सही रले हो तुसी, सही तुसी फुद्दू लाया लोकां नूं है, सही फुद्दू सही लाया जे। वैसे यकीन मनो तलक साहब, मन गया यकीन जानो अज तुहानूं मैं, सारी दुनिया मन गई है। 134 बंदे बैठे ने ते इधर यूट्यूब दे उत्ते, फेसबुक दे उत्ते, ट्विटर दे उत्ते, इंस्टाग्राम दे उत्ते, हर जगह दुनिया तुहाडी मन गई है डैश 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 नूं। चलो मैं टाइम तुहानूं सारा छड्डिया, हुण अग्गों फिर डैश डैश शुरू करो। हाँ जी जल्दी करो, एक दलील चाहिए, सिर्फ एक दलील। ए डैशा डैशा ना रखो, समझ आई कि नहीं? दलील देई दी हुंदी है, गज वज के दलील दियो जी। मलक साहब, आपके जो प्यारे मुसलमान भाई सरकारी मुसलमान हो, ये आपके मुफ्ती साहब ज़हनी मरीज तो नहीं है? उन्होंने 2 दलीलें दी हैं कि आप कुरान से सबूत दे दें कि ईसा अलैहिस्सलाम जिंदा है। ये मिर्जा साहब ने हमें बताया है अल्लाह से हुक्म पाकर। वो नबी रसूल के पास कोई कार्ड होता है कि वो कार्ड दिखाता है, 2 कार्ड दिखाओ, एक कार्ड दिखा दिया, दुआ भी दिखा, हाँ एक तो मैं देख लिया, दुआ दे। ओ खुदा के बंदे मुफ्ती साहब कितने मुफ्ती गिरियां कर दे रहे हो? मैंने लगता है मुतबर हो, मुफ्तबर, मुफ्ती नहीं हो तुसी, आपको दीन का पता ही नहीं है। नबी रसूल के कलाम के अंदर सच्चाई होती है, ये नबी रसूल की सच्चाई की दलील होती है, जो आपको पता नहीं है। बड़े दे मुफ्ती हो तुसी। एक मिनट, उनकी सच्चाई की दलील इन्हें मैंने 2 दी पिछली बारी, इन्होंने उनको टच भी नहीं किया। बड़े तेज बड़े हैं, इन्हें पता है मेरे को जवाब कोई नहीं, इन्होंने मैं टच ही ना करा। ओ प्यारे भाइयों, आपने नहीं सुनी उनकी सच्चाई की, मिर्जा साहब की सच्चाई की 2 दलीलें दी इनको पिछली टर्म में, उनको इन्होंने टच ही नहीं किया। मुफ्ती है ना, खिलाड़ी तो ये हैं नहीं, इतने मैं फंस जाने हैं, इतने मैं टच ही नहीं करता। वो नबी रसूल की सच्चाई, रब्बिल इज्जत की पाकीज़गी की कसम उनके पैगाम में होती है। उनका कोई कार्ड दे के उनको माना जाता है, कार्ड कितनी अल्लाह दिखा। उनकी बातों में मैंने 2 बातें उनके पैगाम बताए आपको कि ईसा अलैहिस्सलाम वफात पा गए हैं। जो हमारे मुफ्ती साहब उन्हें कहना है नहीं होते, जिंदा आसमान थे, कुरान से दलील नहीं देंगे ना, इनके पास बन सकती है। वो खुदा के बंदो, ये 2 जो मैंने आपको अकीदे दी हैं, ये दलीलें अकीदे ही तो होते हैं। जो उनका पैगाम है, उस पैगाम में सच्चाई है। मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम को साबित करे कुरान की किसी आयत से सराहतन अल्लाह ताला ने फरमाया हो कि मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आखिरी नबी है। दिखाओ, कुरान पूरा भरा हुआ है, दिखा दो कुरान से। आप नहीं दिखा पाओगे। एक मुफ्ती नहीं, 2-4 मुफ्ती और इकट्ठे कर लो, इन्हां दी छोटी निक्की है, वड्डी वाले मंगा लो। नबी रसूल के पास जो पैगाम होता है वो उनकी सच्चाई की दलील। उन्होंने पता नहीं किसका नाम दलील, हर मतलब दलील नहीं थी, दलील नहीं। ए यार तुसा ने कोई पैसे ना 10-20 हज़ार रुपए का ना दलील तो नहीं रख लिया कि वो पैसे अजे तक तू नहीं दीते, दलील नहीं आई। दलील कहते किसे? मुफ्ती साहब ये तो बता दो खुदा का वास्ता ने। दलील नहीं दी, 2 दलीलें उनके पैगाम की दे दी जिससे वो सच्चे साबित होते हैं। वो पैगाम इलाही जो होता है उससे नबी रसूल की सच्चाई का पता चलता है। 2 उनके पैगाम मेन जो मैंने आपको दे दिए, जो पूरी उम्मत भटकी हुई है, पूरी उम्मत भटकी हुई है। मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम कीजिए, ईसा अलैहिस्सलाम जिंदा आसमान पर है, अभी दिखाओ जिंदा कहाँ है, ये उनका पैगाम है। और आपके बड़े बड़े उलमा मानते हैं कि ईसा अलैहिस्सलाम की वफात हो गई, ये आपके अकीदों में जिंदा हैं। ईसा अलैहिस्सलाम हकीकत में वो वफात पा गए, आपके बड़े बड़े आलम मानते हैं, ये उनकी सच्चाई की दलील है। और मैं दलील नाल कहना है तो फिर जोन पता लगेगा वो आप तो मुफ्ती हो, आपको नहीं पता कि दलील दे दी जाए
تو جو دلیل دی جاتی ہے اس کا نام دلیل ہوتا ہے. اگر نہ بھی کہا جائے کہ یہ دلیل ہے تو ان کی جو سچائی کی بات بیان کی جاتی ہے وہی دلیل ہوتی ہے. جزاک اللہ. ਤੁਹਾਡਾ ਮਾਈਕ ਮਿਊਟ ਹੈ ਮਾਈਕ ਮਿਊਟ ਕਿਨੇ ਕੀਤਾ ਸੀ ਬਸ ਉਹ ਪਤਾ ਚਲੋ ਨਹੀਂ ਬਾ ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ ਮਲਕ ਸਾਹਿਬ ਫਸ ਗਏ ਭਾਈ ਏਡੇ को ਭੈੜੇ फंसे ने कट नहीं कोई सकता अच्छा जी मलक साहब की आपने सुन ली इन्होंने जो जोर दिया है ना इस चीज के ऊपर दिया है कि जो मिर्जा साहब की जो बातें हैं ना जो मिर्जा साहब का कलाम है वो बिल्कुल सच्चा है और वो ही दलील होता है यानी मिर्जा साहब की जो बातें हैं मिर्जा साहब की जो किताबें हैं मिर्जा साहब का जो कलाम है ये दलील है हमारे लिए ठीक है कल तक जो कादियानी चीखो पुकार कर रहे थे कुरान का आज वो सारा भूत इनका उतर गया ठीक है और मिर्जा साहब ने जो फरमाया था ना रूहानी खज़ैन जिल्द 20 सफा 409 के ऊपर कि मेरे फिरके के लोग इस कदर इल्म और मार्फत में कमाल हासिल करेंगे कि अपनी सच्चाई के नूर और अपने दलाइल और निशानों की रूह से सबका मुंह बंद कर देंगे तो ये होते हैं इनके दलाइल ठीक है जी मिर्जा साहब पहले कह चुके हैं कि मेरे फिरके के जो लोग हैं ना दलाइल के जरिए मुखालिफिन का मुंह बंद कर देंगे तो दलाइल जो आप थे वो आप लोगों ने सुन लिए और यहां से एक चीज ये भी पता चली कि आइंदा कभी हम मिर्जा कादियानी साहब की किसी किताब का हवाला दें तो ये कादियानी चीखो पुकार नहीं करेंगे क्योंकि वो दलाइल होती है जो नबी का कलाम होता है इनके नजदीक वो ही दलील होता है ठीक है तो ये आप लोगों ने बिल्कुल चीखो पुकार नहीं करनी ये आज की डेट याद रखिएगा समझ आई कि नहीं बिल्कुल और आइंदा से कभी किसी कादियानी के मुंह से मैंने कुरान का लफ्ज सुना ना तो ये डिबेट मैं उसके मुंह के ऊपर मारूंगा कभी कुरान की बात नहीं करनी मिर्जा कादियानी की किताबों की बात करनी है भाई ये मलक तल्ला साहब ने ये कायदा कुलिया बना दी है कि हम मिर्जा कादियानी साहब की जो किताबें हैं यही दलील के तौर पे पेश करती हैं कुरान नहीं है हमारे सामने ठीक है तो आइंदा से कोई बंदा ऐसा मजाज नहीं है अच्छा चले जी अब मिर्जा साहब की किताबों की तरफ ही आते हैं ठीक हो गया अच्छा मिर्जा साहब की किताबों में कहां पे लिखा हुआ है कि मैं नबी हूं अल्लाह का सच्चा नबी और रसूल अब कुरान तो बीच में से निकल गया ना क्योंकि मिर्जा साहब की बातों को आप दलील मानती ठीक हो गया अब मलक तल्ला साहब जल्दी करिए मुझे एक हवाले दे दें काफी है कि जिसमें मिर्जा साहब ने कहा हो कि मैं अल्लाह का सच्चा नबी और रसूल चले जी मैं अपना टाइम छोड़ता हूं जल्दी करें खोले मिर्जा साहब की किताबें जल्दी करें शुरू हो जाए तो कोई खुदा का वास्ता हमें नजीर साहब कोई इल्मी बंदा लाओ मैंने तो मुफ्ती नाम सुना था दाढ़ी लंबी देखी थी दाढ़ी भी लंबी ना दी माशाल्लाह मुच्छा भी मुनी दियान मौलविया ते कोई इल्म होएगा और मैंने 3 मरतबा इनको मिर्जा साहब की कुरान से दलील दी कि ये आप 2 अकीदे जो मिर्जा साहब ने बताए हैं इनको झूठा साबित करो और मैंने आपको पहले नबी रसूल की सच्चाई की दलील बताई जो मौलवी साहब के सर के ऊपर से गुजर गई है इनको पता है जानते सर है लेकिन उस तरफ टच नहीं कहते मैं फंस जाऊंगा और मैंने दलील दी कि नबी रसूल के पास जो अल्लाह का पैगाम वो बताता है उस पैगाम से पता लगता है वो सच्चा है या झूठा है कोई भी नबी रसूल है मिर्जा साहब ने ये 2 पैगाम दिए हैं अल्लाह से इल्हाम और वही पाकर तो इनमें ये अब साबित करें कि उनका इल्हाम तौबा नौज़बिल्ला ये बात तौबा नौज़बिल्ला मिन ज़ालिक झूठी है इन्होंने टच भी नहीं किया उस पर टच होता है ना वो टच भी नहीं किया दलील नहीं दी पता नहीं इन्होंने पैसे का ना दलील रखा था मुफ्ती साहब इस मतलब बता दो अल्लाह का ना ने कितने हजार का ना दलील रखा ने मैं इतने हजार दे दिया ताकि तुसी मनो कि हाँ हुण दलील आ गई है और मैंने 2 दलीलें नबी रसूल कुरान की कसम इन मुफ्ती साहब को पता ही नहीं है नबी रसूल की सच्चाई की दलील क्या होती वो उसके पास जो कलाम होता है अल्लाह ताला का जो वो कहता है कि मेरे पास अल्लाह का ये पैगाम है उसको देखा जाता है वो सच है या गलत है या झूठ है तो 2 पैगाम मैंने इन्हें बताए और दोनों अकीदे इनके खिलाफ सरकारी मुसलमानों के उसको इन्होंने टच भी नहीं किया टच होता है ना सिर्फ टच नहीं किया
پھر کہتے ہیں دلیل نہیں دی، قرآن سے دے، اور قرآن سے ہی تو دلیل دے رہا ہوں کہ قرآن سے ثابت کرو کہ محمد صلی اللہ علیہ وسلم آخری نبی ہے، ان کے بعد نبی کوئی نہیں۔ دو دلیلیں تمہارے پاس نہیں ہے، کہتے مجھے ہو دلیل نہیں دیتی، دلیل نہیں دیتی۔ اور میں نے یہ جو 2 میسج دیے ہیں مفتی صاحب، تھوڑے جے میں کہنا کوئی نظام بادام شدام کھادا کرو، ایک کتاباں پیچھے نہ تکایا کرو سانو، یہ عقل نو کھولو، ایک کتاباں نال نہیں، تسیں اتنی کتاباں پڑھ کے کوئی نہیں ملیا، سانا لالے سن کے اللہ تعالیٰ نے دے دیتا ہے۔ تو میں عرض کر رہا ہوں یہ 2 دلیلیں ان کے سچے ہونے کی کہ 2 عقیدے انہوں نے دیے مسلمانوں، عام فہم مسلمانوں کے جو عقیدہ ہے اس کے خلاف، اور یہ قرآن سے ثابت ہے۔ کوئی دکھا دے کہ محمد صلی اللہ علیہ وسلم قرآن سے صراحتاً کسی آیت میں ہو کہ وہ آخری نبی ہیں، ان کے بعد نبی کوئی نہیں، بھرے قرآن سے دکھا دے، نہیں دکھا سکتے۔ پھر عیسیٰ علیہ السلام زندہ آسمان پر ہے، انہوں نے بتایا ہوا کہ وفات پا گئے، کوئی نہیں آنے والے۔ آپ ان کے بعد 100-125 سال پھر گزر گئے، ابھی تک کوئی نہیں آئے۔ ان کا دعویٰ ہے کہ تم رو گڑ گڑاؤ، اللہ تعالیٰ سے دعائیں مانگو، قیامت آ جائے گی آسمان سے کوئی نہیں آئے گا۔ ابھی تک ان کی باتیں سچی ہیں، اور نبی کی بات ہی سچی ہوتی ہے، یہی تو اس کی دلیل ہوتی ہے۔ ہن دلیل ملک ساڈے نبی کو صاحب بس کر دیو ہن کہ تسی تے دਹੀਂ پار کر چھڑیاں نے، اننا کنا کو ٹائم لو گے، گھڑی بھی ویکھ لیا کرو، ٹائم چڑھ گیا ہے تواڈے کول۔ لو جی ملک صاحب تسا دل خوش کرتا، یقین منو۔ ملک صاحب فرما رہے ہیں کہ جناب مرزا صاحب کے جو الہامات ہیں، مرزا صاحب کے جو خوابیں ہیں، یہ ہے دلیل۔ اصل میں مرزا صاحب نے واضح طور پہ اپنے خوابیں بیان کی ہیں، بڑی دلیلیں دی ہیں۔ تو بات یہ ہے ملک صاحب، خوابیں دلیل ہیں، بالکل ٹھیک ہے۔ اچھا یہ ایک مرزا صاحب کا یہ غالباً یہ والی دلیل تھی جس کی آپ بات کر رہے ہیں، تذکرہ مجموعہ الہامات صفحہ 158 اور 159 کے اوپر یہ حضرت صاحب کی وحی اور الہام اور خواب ذکر ہے کہ آج میں نے بوقت صبح صادق 4 بجے خواب میں دیکھا کہ ایک حویلی ہے، اس میں میری بیوی والدہ محمود اور ایک عورت بیٹھی ہے۔ تب میں نے ایک مشک سفید رنگ میں پانی بھرا ہے اور اس مشک کو اٹھا کر لایا ہوں اور وہ پانی لا کر ایک گڑھے میں ڈال دیا ہے۔ میں پانی کو ڈال چکا تھا کہ وہ عورت جو بیٹھی ہوئی تھی یکا یک سرخ اور خوش رنگ لباس پہنے ہوئے میرے پاس آ گئی۔ کیا دیکھتا ہوں کہ ایک جوان عورت ہے، پیروں سے سر تک سرخ لباس پہنے ہوئے، شاید جالی والا کپڑا ہے، اندر سے سب کچھ نظر آ رہا تھا، جالی والا کپڑا تھا، لال رنگ کا، ہر چیز اندر سے نظر آ رہی تھی۔ میں نے دل میں خیال کیا کہ وہی عورت ہے جس کے لیے اشتہار دیے تھے، لیکن اس کی صورت میری بیوی کی صورت معلوم ہوئی۔ گویا اس نے کہا یا دل میں کہا کہ میں آ گئی ہوں، آ گئی ہوں۔ میں نے کہا یا اللہ آ جاوے، جفی پا جاوے، یا اللہ ادھر آئے میرے پاس جفی پائے۔ یہ جالی والی جالی کے کپڑے والی جس کے اندر سے سب کچھ نظر آ رہا ہے، گورا گورا چٹا چٹا، یا اللہ آ جاوے جفی پا جاوے۔ تو آگے لکھا ہے اور پھر وہ عورت مجھ سے بغل گیر ہو گئی، جفی ڈال لی اس نے۔ ہائے اچھا یہ تھا غالباً وہ دلیل، یہ سچا خواب الہام یہی چیز نا ملک صاحب؟ دیکھ لو میں تسا نہیں دلیل دیتی، میں لب لیا جی ہے، تواڈے کول تے کوئی دلیل نہیں سی ہے تے میں تانوں دیتی ہے۔ اے بھی جڑا بھی کریڈٹ ویسے کم از کم تسا مینوں دینا ہے، تواڈے کول تے کوئی دلیل نہیں سی ہے۔ اپنے مرزا صاحب دی لگدا تسی کتاباں کتاباں کو نہیں جے پڑھدے ہے، اے کتاباں تے وہی سن کہ جنہاں دے پڑھن دے نال فرشتے نازل ہونے سن تواڈے اوتے ہے۔ وہ جڑا انوار العلوم جلد 5 صفحہ 560 دے اوتے لکھیا ہے، جو کتابیں ایک ایسے شخص نے لکھی ہوں جس پر فرشتے نازل ہوتے تھے، ان کے پڑھنے سے بھی ملائکہ نازل ہوتے ہیں، چنانچہ حضرت صاحب کی کتابیں جو شخص پڑھے گا اس کا فرشتے نازل ہوں گے۔ ہن میرے دے اوتے تے تواڈے اوتے کوئی نہیں ویسے نازل ہویا، میرے اوتے نازل ہوئے، میں پڑھیاں نے کتاباں، ویکھ لو پھر تے تہن تے اپنی دلیلاں بھی کوئی نہیں پتہ۔ تے ملک صاحب ٹائم میں اپنا چھڈیا تہن، بولو چلو۔ بات وہی ہے کہ مفتی صاحب جھوٹ نہیں بولتے، انہوں نے اپنا ٹائم دے دیا۔ ایک بات ہے، سچائی کی جو مسکراہٹ آ رہی نا، اوئے ہوئے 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 مفتی صاحب زبردست۔
دیکھیں میں نے 2 دلیلیں دی تھی علم اور عقل کی، یہ اور طرف چلے گئے، ان کو انہوں نے ٹچ تیسری چوتھی بار ٹچ کیا ہے۔ بھائیو جو نیچے سن رہے ہو، اللہ کو حاضر ناظر جان کے بتاؤ، جو 2 دلیلیں میں نے قائم کی تھی انہوں نے ان کو ٹچ بھی کیا ہے۔ اور دیکھیں آپ، ہمیں پتہ ہے آپ کے بارے، ہمارے نبی بھی فرما گئے ہیں محمد صلی اللہ علیہ وسلم پر میں قربان، 1400 سال پہلے وہ آپ لوگوں کی نشاندہی فرما کے گئے ہیں۔ جی مجھے پتہ ہے، آپ وہ نہ کریں، ایسے کام نہ کریں، کام کے بغیر بھی میں آپ کو پہچان گیا ہوں۔ لیکن جو میں نے آپ کو دلیلیں رکھی ہیں کہ آپ سن نہیں رہے ہو، کان تو ٹوپی لا لو، شاید میری آواز تھوڑے کرنا نہیں بھی پہنتی مفتری صاحب، ہاں اب شاید آواز جائے اس مرتبہ۔ مفتی صاحب جتنے بیٹھے ہوتے ٹھنڈ زیادہ ہے میرے خیال ہے۔ بات یہ ہے کہ جو دلیلیں 2 میں نے دی نبی کے سچے ہونے کی، مرزا صاحب کی، جو عام فہم مسلمانوں کے عقیدوں کے خلاف اللہ سے حکم پا کر، ان 2 کو تو آپ نے ٹچ بھی نہیں کیا، ہاتھ بھی نہیں لایا، تیسری چوتھی بار ہے۔ اور مرزا صاحب کی وہ باتیں اللہ تعالیٰ نے کوئی ان سے کی ہیں یا ان کے اپنے نظام میں جو آئی ہیں، وہ میرے ایمان کا حصہ ہی نہیں ہے۔ کسی نبی رسول کی کوئی بات جو الہام اور وحی دینی معاملات میں نہیں ہے، اور میں کوئی آپ کی طرح لائی لگ مسلم تھوڑی ہوں۔ میرا ابا مسلم تھی، انہوں نے بھی وڈی داڑھی رکھی تھی، میں بھی رکھ لی، میں بھی مسلمان ہوں۔ میں نے اپنی عقل سے اللہ کو پہچانا ہے، اس کے نبیوں کو پہچانا ہے، اس کے کلام کو پہچانا ہے۔ تو میں جس اللہ کو مانتا ہوں میرے پیارے محترم پیارے بھائی، کوئی ہوش کرے، کوئی عقل کی بات کرے۔ نبی رسول انسان بھی ہوتا ہے، ایز اے انسان وہ کوئی بات کرتا ہے، اس کی اپنی سوچ ہے، سمجھ ہے، اس نے بات کی۔ ہر نبی رسول، صرف مرزا صاحب نہیں، ہر نبی رسول کی جو اعلاماً اور وحیاً بات ہے دینی معاملات میں ان کو آن کرتا ہوں۔ حیض دنیاوی معاملات میں اللہ نے کسی نبی سے ان کی ذاتی زندگی میں کوئی بات کی ہے نہیں کی، وہ میرے ایمان کا حصہ ہی نہیں ہے۔ خدا کے بندو، اللہ آپ کو ہدایت دے دے۔ وہ میری اکاؤنٹ سے ٹوپی چاہو، وہ 2-3 مرتبہ میں نے آپ کو جو دلیلیں دی ہیں عیسیٰ علیہ السلام کی، جو مرزا صاحب نے اللہ سے حکم پا کر ہمیں بتائی ہیں۔ محمد صلی اللہ علیہ وسلم شریعت والے آخری نبی ضرور ہیں، لیکن ان پر نبوت ختم نہیں ہوئی، نبوت کے کمالات ختم نہیں ہوئے۔ اس کو قرآن سے بتاؤ نا، یہ جھوٹے ہیں، ان کو تو ٹچ بھی نہیں کرتے ہو۔ اور آپ دوسری شیطانیوں کے چکر میں آگے ہو۔ مرزا صاحب کو یہ میرے لیے حجت نہیں ہے، نہ اس پر بات میں کرنا چاہتا ہوں، نہ میں نے آپ کو کہا ہے۔ اور میرا اعلان جو ہے وہ یہی ہے کہ اعلاماً وحیاً جو دینی معاملات میں اللہ تعالیٰ نے مرزا صاحب کو بات کی ہے، میں اس کا جواب دینے کے لیے بیٹھا ہوں۔ کڈو، کھولو کتاباں 84-85 پوری کھولو مفتی صاحب۔ چلو نا، کتنا کو ٹائم لینا جی، میرا بھی ٹائم لئی جاندے ہو پہ، انج نہ کریا کرو، تو ڈنڈی بڑی مار دے ہو۔ وے لو پھر ملک صاحب، اچھا لو جی، ماشاءاللہ ماشاءاللہ، اج تے 85 آ گئی ہے۔ ویسے وہ جپی پان دا چس تے تانوں بھی آئی ہونی ہے ملک صاحب، ہے ویسے بھی تسی بھی ٹھرکی ہو۔ کیمرہ آن کر کے دسنا ذرا مینوں اپنی واری آئے گی تے۔ اے جالی والے کپڑے والی گوری گوری چٹی چٹی لالو لال، نرمو نازک، اور جفی جدو پائی ہونی ہے، کی چس آئی ہونی ہے، الہام دا چس آ گئی ہے۔ ویسے ستے بھی جاگ جان، ستے جاگ جان۔ آپ کہہ رہے ہیں میں مرزا جی کی وحیوں کو نہیں مانتا، تذکرہ یہ دیکھیں، تذکرہ یہ وہی تذکرہ ہے، یہ وہی تذکرہ ہے جس کے بارے میں لکھا ہوا ہے کہ بارک اللہ فی الہامی کا و وحی کا و رویا کا، اللہ تعالیٰ نے تیرے الہام، تیری وحی اور تیری رویا میں برکت دی۔ اور آگے لکھا ہوا ہے اگلے صفحے پر، جو مرزا قادیانی کے الہامات کو نہیں مانتا وہ کذاب ہے، وہ دجال ہے۔ صفحہ نمبر 158 اور 59 کے اوپر ہائی لائٹ عبارت۔ آپ کہہ رہے ہیں میں وہی کو نہیں مانتا، مانے نا، اس کو کیوں نہیں مانتے؟ آپ تو اپنے ہاتھوں مرزا قادیانی صاحب کو کذاب اور دجال ثابت کر رہے ہیں، نہ مان کے، مانے نا۔ کہہ رہے ہیں وہ عورت جو بیٹھی ہوئی تھی یکا یک سرخ خوش رنگ لباس پہنے ہوئے میرے پاس آ گئی، کیا دیکھتا ہوں کہ ایک جوان عورت ہے، پیروں سے سر تک سرخ لباس پہنے ہوئے، شاید جالی والا لباس ہے، جالی والے لباس سے اندر سے گورا چٹا سب کچھ نظر آ رہا ہوں، پولے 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 سب کچھ نظر آ رہا ہوں۔ اور آگے جا کے کیا لکھتے ہیں، کہتے ہیں کہ گویا اس نے کہا
या दिल में कहा कि मैं आ गई हूं, हैं? मैंने कहा या अल्लाह आ जावे, इंज हजरत जी ने ते हाथ इंज फैला लेने, या अल्लाह आ जावे, आ जफ्फी पा जावे, अल्लाह आ जावे, अल्लाह आ जावे, हैं? अच्छा जी। और फिर वो औरत मुझसे बगलगीर हुई, और इधर अगला काम जड़ा पाया है वेखो जरा, ਉਹ ਜੱਫੀ ਪਾਣ ਦਾ ਮਜ਼ਾ ਇੰਨਾ है, हजरत जी दी अखी खुल गई है, और उसके बगलगीर होते ही मेरी आंख खुल गई। अल्हम्दुलिल्लाह के अल्हम्दुलिल्लाह भी लिखे, अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह, जफ्फी पाण दा चस बड़ी आई। हजरत जी ने उठदे ही ना इंज नींदरू उठे ने ते नाल ही अल्हम्दुलिल्लाह चस आ गई है भाई आई ते। इंज दे इल्हाम ते रोज होने चाहिए ने, है इंज दियां वहियां ते रोजाना नाज़िल होनियां चाहिए ने, है ਇਹ ਵੇ ਨਬੂਵਤ ਦੀ ਦਲੀਲ ਜਿਹਨੂੰ ਤੁਸੀਂ ਆਂਦੇ ਸੋ ਪਏ ਨਬੀ ਦਾ ਜਿਹੜਾ ਕਲਾਮ ਹੁੰਦਾ ਹੈ ਉਹ ਦਲੀਲ ਹੁੰਦਾ ਹੈ ਅਸਲ 'ਚ, ਇਹ ਨਹੀਂ ਦਲੀਲਾਂ ਨਬੂਵਤ ਦੀਆਂ। ਤੇ ਕਿੱਧਰ ਗਿਆ ਕੁਰਾਨ ਤੁਹਾਡਾ? ਤੁਸੀਂ ਤੇ ਕੁਰਾਨ ਦੀ ਰੱਟ ਲਈ ਸੀ, ਹੈ ਕਿੱਧਰ ਗਏ ਜੇ ਕੁਰਾਨ ਨਹੀਂ ਖੁੱਲਿਆ ਅਜੇ ਤੱਕ। डिबेट कितनी देर दी हो गई है? थोड़ा खत्म हो गया, मेरा टाइम भी खा गया विच मुफ्ती साहब। मुफ्त दा माल खाने भी चस बड़ी आंदी है, मैं आ गया नजर आ रहा है टाइम। देखो मुफ्ती साहब, देखिए आपने जो लफ्ज इस्तेमाल किए, हम उन्हें नबी रसूल मानते हैं, आप ये लफ्ज ना इस्तेमाल करें तो बेहतर होगा प्लीज। तो मैं तो सोचता हूँ, मैंने दो तो शादी की, कुछ लौंडियां भी रख लूं। बगैर ने कहा कि लौंडियां रखना कोई जायज़ है? कोई मुफ्ती साहब मेरा दिल चाह रहा है कि 2-3 लौंडियां रख लें, तो उन्होंने नाल भी कोई हम बिस्तरी शिस्ती करिए। मुझे बता दीजिए, आप मुफ्ती हैं, क्या इस्लाम में ये जायज़ है? ये अपनी बारी में मुझे ज़रूर बताइएगा कि लौंडियां रखना और उन्होंने नाल हम बिस्तरी करना बगैर निकाह के, क्या ये जायज़ है इस्लाम में? ये मुझे अपनी बारी में ज़रूर बताइएगा मुफ्ती साहब, ठीक है? तो आप एक ख्वाब की बात कर रहे हैं, क्या ख्वाब किसी इंसान के अपने बस में होता है कि मैं ए तकना है? ए नहीं, बहुत इल्मी बात है। 14वीं सदी दे माशाल्लाह आलम हो, मजाक थोड़ी है। तुसी मुफ्ती हो, इतनी किताबां पीछे पेई दियां, तुसां पढ़ी दियां, तो ख्वाब में सही दा ख्वाब वेखदे हो कि मैं ए वेखना है, इस तो इलावा मैं ख्वाब विच वेखना कोई नहीं। ए नवे मुफ्ती साहब आए ने जिन्हां ने माशाल्लाह ईमान और इल्म सन समझाना है कि ख्वाब भी तुसी हदां विच रह के वेखना है। उस हद तो उन नहीं खा सकदे, उन नहीं खा सकदे। माशाल्लाह मुफ्ती साहब, तुसां ते माशाल्लाह ऐलान कर वेखो, याद करो, फिर ओही तकड़े न तुसां खावे। माशाल्लाह मुफ्ती साहब, इतने और इल्म और अकल दियां गल्लां। मैंने आज यकीन हो गया है कि मैं 14वीं सदी दे मुफ्ती नाल गल कर रहा। जज़ाकल्लाह जज़ाकल्लाह। और मुफ्ती साहब, जिहड़ी 2 दलीलां मैं नबी दी दित्ती असन सच्चाई दियां, अल्लाह दी किताब चो बई साबित करो, उन्होंने तो 4th-5वीं बार नहीं टच किया। कोई प्रॉब्लम है, कोई जाती प्रॉब्लम, कोई माशरा अकीदी प्रॉब्लम, कोई होर ऐसी जी है। ते मेरे भाईओ, तुसी इस्लाम दे मुफ्ती हो, कोई मजाक थोड़ी है। मैं थोड़ी हेल्प करने वास्ते तैयार हाँ। 5वीं-6वीं दफा मैं वो 2 चीज़ां रखियां, उन्हां दी सच्चाई दियां दलीलां। तुसी उन्हां दे यानी इख्तलाफ वास्ते उन्हां दा ख्वाब तका रहे हो कि उन्हां ने ख्वाब विच ऐ तकिया सी। और मैं ख्वाब विच ऐसियां गल्लां तकियां कि साडे कई मुसलमानां नूं नहाना पेगा। हुण मैं ना नहीं दसदा, उन्हां नूं नहाना पेगा। तो बात ये है कि ये ख्वाब की बात जो है, खुदा का वास्ता कोई अकल और इल्म की बात करे। ख्वाब किसी के कंट्रोल, जो भी देखा है ठीक है। मलक साहब की होया जे, बात नहीं होंदी पई। इल्म मेरी आवाज नहीं आ रही आपको? जी अब भाई टाइम भी खत्म हो गया, ठीक हो गया। चले मेरा टाइम शुरू। आज ते बड़े मेरे खिलाफ दुआ ते नहीं कर देती मेरे खिलाफ, ये आवाज बंद हो जाए। मुफ्ती हो, कोई मामूली गल थोड़ी है। नहीं, दुआवां ते तुसी ही करदे हो ते तुहाडियां ही कबूल होंदियां ने, साडियां किथे किथे दुआवां कबूल होण। अच्छा हुण चुप करो, मेरा टाइम शुरू हो गया है, मेरा भी ना खा जाओ। अज ना मलक साहब ने दिल खुश कर दिता है। मलक साहब यकीन मनो अज बड़ा मेरा दिल खुश होया जे। मैनू लगदा है पिया कि यह डिबेट ते आखिर ते तुहानू ना जमात वाले ने कढ़ देना जे। तैयारी फड़ लो मलक साहब,
ਤਿਆਰੀ ਕੁੱਟੋ ਜ਼ਰਾ, ਵੇਖੋ ਬੰਦਾ ਕੀ। ਲੋ ਜੀ, ਮਲਕ ਸਾਹਿਬ ਨੇ ਅੱਜ ਤੇ ਕਮਾਲ ਹੀ ਕਰ ਛੜੀ ਜੇ। ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਲੋਂਡੀਆਂ ਛੋਟੀਆਂ ਅਸੀਂ ਕੋਈ ਰੱਖ ਲਈਏ ਤਾਂ ਕਿ ਬਗੈਰ ਨਿਕਾਹ ਤੋਂ ਉਹਦੇ ਨਾਲ ਗੇਮ ਪਾਈਏ, ਜਿਮਾ ਸ਼ਿਮਾ ਕਰੀਏ, ਹਮ ਬਿਸਤਰ ਹੋਈਏ। ਬੜਾ ਸ਼ੌਕ ਹੈ ਮਲਕ ਸਾਹਿਬ ਨੂੰ ਲੋਂਡੀਆਂ ਰੱਖਣ ਦਾ, ਲੋਂਡੀਆਂ ਰੱਖਣ ਦਾ ਤੇ ਉਹਨਾਂ ਨਾਲ ਗੇਮ ਪਾਉਣ ਦਾ, ਹਮ ਬਿਸਤਰ ਹੋਣ ਦਾ, ਜਿਮਾ ਕਰਨ ਦਾ, ਇੰਟਰਕੋਰਸ ਕਰਨ ਦਾ। ਲੋਂਡੀ ਨਾਲ ਹੀ ਬੰਦਾ ਕਰਦਾ ਹੈ। ਆਹੋ ਸੱਚੀ ਗੱਲ ਹੈ, ਲੋਂਡੀ ਨਾਲ ਹੀ ਕਰਦਾ ਹੈ। ਲੋਂਡੀ ਨੂੰ ਹੀ ਤੇ ਵਜਾਂਦਾ ਹੈ। ਜਦੋਂ ਦਿਲ ਕੀਤਾ, ਬਗੈਰ ਨਿਕਾਹ ਤੋਂ ਲੱਭੀ ਹੁੰਦੀ ਹੈ ਲੋਂਡੀ, ਤੇ ਜਦੋਂ ਮਰਜ਼ੀ ਲੰਮੇ ਪਾ ਲਓ। ਕਿਉਂ ਮਲਕ ਸਾਹਿਬ? ਬੜਾ ਸ਼ੌਕ ਹੈ ਤੁਹਾਨੂੰ ਵੈਸੇ ਲੋਂਡੀ ਰੱਖਣ ਦਾ, ਯਕੀਨ ਮੰਨੋ, ਬੜਾ ਸ਼ੌਕ ਬੜਾ ਹੈ। ਤੇ ਹੁਣ ਮੈਂ ਤੇ 2 ਮਿੰਟ ਇਹਦੇ ਤੇ ਲਾਣੇ ਨੇ, ਲੋਂਡੀ ਤੇ। ਤੁਸੀਂ ਕੀ ਸਮਝੇ? ਇਹ ਜਾਨ ਛੁੱਟ ਜਾਣੀ ਹੈ, ਐਵੇਂ ਛੁੱਟ ਜਾਣੀ ਹੈ? ਨਹੀਂ, ਮਲਕ ਸਾਹਿਬ ਬੜੇ ਵੱਡੇ ਯਕੀਨ ਜਾਨੋ ਸ਼ੌਕੀਨ ਆਦਮੀ ਨੇ, ਤੇ ਬੜੇ ਜਨਾਬ ਲੱਗਦਾ ਹੈ ਮਲਕ ਸਾਹਿਬ ਨਾ ਫੇਰ ਜਵਾਨ ਹੋ ਗਏ ਨੇ, ਤੇ ਦਿਲ ਇਹਨਾਂ ਦਾ ਕਰਦਾ ਹੈ ਕਿ ਮੈਂ ਕੋਈ ਲੋਂਡੀ ਰੱਖ ਲਵਾਂ ਔਰ ਬਗੈਰ ਨਿਕਾਹ ਤੋਂ ਜਦੋਂ ਮਰਜ਼ੀ ਉਹਦੇ ਨਾਲ ਗੇਮ ਸ਼ੇਮ ਪਾਵਾਂ, ਉਹਨੂੰ ਮੰਜੀ ਤੇ ਲੈ ਆਵਾਂ। ਕਿਉਂਕਿ ਲੋਂਡੀ ਹੁੰਦੀ ਹੋਈ ਹੋਵੇ ਕਿ ਜਿਹਦੇ ਨਾਲ ਬਗੈਰ ਨਿਕਾਹ ਤੋਂ ਤੁਸੀਂ ਜਿਮਾ ਕਰੋ, ਇੰਟਰਕੋਰਸ ਕਰੋ, ਹਮ ਬਿਸਤਰੀ ਕਰੋ, ਗੇਮ ਵਜਾਓ। ਮਲਕ ਸਾਹਿਬ ਹੈ ਤੁਸੀਂ ਵੈਸੇ ਸ਼ਰਾਰਤੀ ਹੋ, ਥੋੜੇ ਮੈਨੂੰ ਸ਼ਰਾਰਤੀ ਲੱਗੇ ਹੋ ਵੈਸੇ ਤੁਸੀਂ। ਯਕੀਨ ਮੰਨੋ ਚੱਸ ਆ ਗਈ ਹੈ ਵੈਸੇ ਤੁਹਾਡੀ ਇਸ ਲੋਂਡੀ ਦੇ ਗੱਲ ਦੇ ਉੱਤੇ। ਮੈਂ ਤੇ ਹੁਣ ਲੋਂਡੀ ਦੀ ਗੱਲ ਰਹਿਣੀ ਹੈ, ਮੈਂ ਇਹਦੇ ਤੇ ਰੱਖਣਾ, ਮੈਂ ਤੇ ਇੱਧਰ ਉੱਧਰ ਨਹੀਂ ਜਾਣਾ। ਲੋਂਡੀ ਚੀਜ਼ ਹੀ ਐਸੀ ਹੈ ਕਿ ਜਦੋਂ ਮਰਜ਼ੀ ਗੇਮ ਪਾਣੀ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿਓ। ਜੋ ਲੋਂਡੀ ਜੋ ਹੋਈ, ਲੋਂਡੀ ਨਾਲ ਗੇਮ ਪਾਣੀ ਜ਼ਰੂਰੀ ਹੁੰਦੀ ਹੈ ਵੈਸੇ ਵੀ, ਤੇ ਲੋਂਡੀ ਨਾਲ ਗੇਮ ਪਾਉਣ ਦਾ ਚੱਸ ਵੀ ਅਲੱਗ ਹੀ ਹੈ। ਤੇ ਟਾਈਮ ਹੋਣ ਲੱਗਾ ਮੇਰਾ ਖਤਮ। ਆਖਰੀ 10 ਸੈਕਿੰਡ ਦੇ ਵਿੱਚ ਮੈਂ ਇੱਕ ਛੋਟੀ ਜਿਹੀ ਗੱਲ ਕਰਨੀ, ਉਹ ਬਾਅਦ ਚੋਂ ਕਰਾਂਗਾ। ਹਜੇ ਚੱਸ ਲਵੋ ਥੋੜੀ ਜਿਹੀ ਲੋਂਡੀ ਦੀ, ਲੋਂਡੀ ਨਾਲ ਗੇਮ ਪਾਉਣ ਦੀ, ਲੋਂਡੀ ਨਾਲ ਗੇਮ ਪਾਉਣ ਦੀ ਨਾ ਚੱਸ ਲਵੋ ਜੇ ਤੁਸੀਂ। ਤੇ ਆਖਰੀ 10 ਸੈਕਿੰਡ 20 ਸੈਕਿੰਡ ਚ ਨਾ ਮੈਂ ਇੱਕ ਗੱਲ ਕਰਨੀ ਹੈ, ਤੇ ਉਹਦੇ ਤੇ ਵੀ ਥੋੜਾ ਜਿਹਾ ਗੌਰ ਕਰਿਆ ਜੇ। ਉਹਦੇ ਤੇ ਵੀ ਟਾਈਮ ਖਤਮ ਹੋਣ ਲੱਗਾ। ਇੱਕ ਲੋਂਡੀ ਤੇ ਤੁਸਾਂ ਰੱਖਣੀ ਸੀ, ਤੇ ਇੱਕ ਲੋਂਡੀ ਰੱਖੀ ਸਾਜੇ ਹਕੀਮ ਨੂਰੁੱਦੀਨ ਸਾਹਿਬ ਨੇ। ਕਿਤਾਬ ਦਾ ਨਾਮ ਹੈ ਮਿਰਕਾਤੁਲ ਯਕੀਨ ਫੀ ਹਿਆਤੀ ਨੂਰੁੱਦੀਨ, ਤੇ सफ़ा 7। ते फरमाते ने बीवी साहबा के मुंह से 20 मरतबा मैंने सुना है, मैं तो आपकी लोंडी हूँ, मैं तो आपकी लोंडी हूँ, बीवी साहबा नुसरत जहां बेगम साहबा। मेरा टाइम खत्म हो गया जी मलक साहब, ठीक है, रोकिया नहीं जी। ठीक है, चलो ठीक है। जो आप उनकी नुसरत जहां साहब की जो थी उनकी बात समझे हैं, तो फिर बहुत सारे नबी रसूलों ने लौंडियां रखी हैं। अगर इनको आप ये समझते हैं तो फिर उनको क्या समझते हैं? फिर एक ही समझते होंगे। फिर तो कोई बिल्कुल, अगर आपका यहाँ पर मतलब ये क्या है तो वहां पर भी मतलब वही होगा। अपनी बारी में जवाब दीजिएगा कि वहां पर भी हुण हासा निकल गया, हुण तो बेशर्मी का हासा लग रहा है। वैसे मुफ्ती साहब, ईमानदारी की गल दसा, तुहाडा हासा तुहाडे साथ नहीं दे रहा, बेशर्मी का पिया लगता है। हुण तुसां अपनी वारी दसना है, जिहड़ा पहले बंदियां नाल, उलमा नाल, नबियां नाल अगर खुदा ना खास्ता लौंडी दा लफ्ज आया है कि फिर ए जिहड़ा नुसरत जहां वाली लौंडी दा तुसां ने मतलब समझिया, उथे फिर वही मतलब समझा जाएगा ना। मुफ्ती साहब हुण थोड़ा जिहा बेशर्मी वाला हसो, मुंह इधर करो, मुंह इधर करो, राइट। ए बेशर्मी वाला हंसा, वेरी गुड, वेरी गुड। अभी आपने अपनी बारी में बताना है कि वो कौन सी लौंडियां थी। अगर ये वो लौंडी थी, हमें कबूल है, जो आप फैसला करें हम गए ना आपकी कोर्ट में डाल देते हैं। अब हम नहीं बोलेंगे ये कौन सी लौंडी है, तशरीह आप करके बताएंगे। जो नबी रसूलों ने, उनके सहाबा ने, कहीं कहीं तो आपकी किताबों में मौजूद है कि लौंडियां थी, लौंडियां रखी, जो उन्होंने लौंडियां के साथ सलूक किया, वो सलूक इधर ले ले, हमें काबिल कबूल है। ठीक है ना मुफ्ती जी, एक दफा और बेशर्मी वाला हंसा मुस्कुराओ, और पता लग गया है उस वाकई ठीक है। तो बात ये है मुफ्ती साहब, खुदा का वास्ता ये औरतों के मेने ताने कोई ईमानी बात है? वो तुसी मुफ्ती हो, मेरे जिहा जाहिल बंदा अगर ऐसिया गल्लां करे तो कोई गल नहीं। वो तुसी भुल गए हो, दाढ़ी शीशा सामने रखा करो जिले गल करो कि मैं मुफ्ती हाँ, मेरी इतनी लंबी दाढ़ी है। पिछे किताबा में थोड़ी थोड़ी देर पर निगाह मारे करो, ये किताबा मैं जिहड़ियां तका रहा लोगों नूं वीडियो च मैं पढ़ी दियां, इन्हां ते अमल कर रहा, मैं मुफ्ती हाँ।
ਤੁਸੀਂ ਇਹ ਗੌਰ ਕੀਤਾ ਕਰੋ। ਉਹ ਤੁਸੀਂ ਤੇ ਉਹ ਗੱਲਾਂ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦੀਆਂ ਜਿਹੜਾ ਰਾਹ ਜਾਂਦਾ ਇਨਸਾਨ ਨਹੀਂ ਕਰਦਾ, ਇੱਕ ਅੱਛਾ ਇਨਸਾਨ ਨਹੀਂ ਕਰਦਾ। ਤੁਸੀਂ ਭੁੱਲ ਜਾਂਦੇ ਹੋ ਨਾ, ਯਾਦ ਨਹੀਂ ਰਹਿੰਦਾ ਵੀ ਇਨਸਾਨ ਹੈ, ਭੁੱਲਣ ਜਾਂਦਾ ਨਾ। ਫਿਰ ਜਿਹੜੇ ਵੀਡੀਓ ਸ਼ੀਡੀਓ ਮੋਬਾਈਲ ਖੋਲਣ ਤੇ ਫਿਰ ਅੱਗੇ ਪਿੱਛੇ ਵੇਖਦਾ ਹੈ ਤੇ ਫਿਰ ਰਾਤ ਨੂੰ ਤੇ ਭੁੱਲ ਜਾਂਦਾ ਕਿ ਮੈਂ ਮੁਫਤੀ ਹਾਂ ਵੀ ਹਾਂ, ਫਿਰ ਹੋਰ ਗੱਲਾਂ ਯਾਦ ਆ ਜਾਂਦੀਆਂ ਮੁਫਤੀ صاحب। اس سے خدا کا نام ہے، کوئی علم اور عقل کی بات ہے تو کرو۔ 4 5 6 مرتبہ میں نے جو دلیلیں مرزا صاحب کی سچائی کی نبوت کی دی ان کو آپ نے ٹچ نہیں کیا۔ ایک دفعہ ہنسنا بے شرمی والا ہنسنا اے قسم اللہ دی چس کرا دیتی ہے مفتی صاحب، لینا دینا کھیڑ مقدرہ دیے کرا چس دیتی ہے مفتی صاحب۔ خدا کا خوف کرو مفتی صاحب، علمی باتیں کریں، یہ باتیں نکال دیں، فلانے دی بچی، فلانے دی بہن، فلانے دا۔ لوگ نبی رسولوں کو نہیں رہتے، توبہ نعوذ باللہ، سارے نبی رسولوں کے دیکھ لو، اس فلانے کی بیوی، فلانے کی یہ لوگ بکواس کرتے رہتے ہیں، بھونکتے رہتے ہیں، ان کو نہ ٹچ کریں۔ دینی معاملات میں علمی بات کریں، علم اور عقل کی۔ فلانے نے شادی کر لی، فلانے نے یہ کر دیا، فلانے خواب تک لی، فلانا یہ ہو گیا۔ وہ کوئی خدا کا خوف کرو، کوئی علم اور عقل کی بات۔ بس چپ کر جاؤ، بس ہوں چپ کرو نا، کی کر دے ملک صاحب، سارا ٹائم تو لے لے جا۔ اچھا میں کیا سی نا ملک صاحب نو چس بڑی آئی ہے، ویکھیا جے، ویکھیا سن لیا جے، چس کرا دیتی یا مولوی یا مفتی یا چس کرا دیتی سن لیا جے۔ انہوں نے چس بڑی آئی ہے، ایک تے وہ جفی پان دی جالی والی کپڑے والی لال رنگ دے کپڑے والی جالی والے جالی دار جہاں سب کچھ نظر آ رہا سی، پولی پولی گولو مٹولو گوری گوری گورے گورے بدن والی، انہیں جدو جفی پائی سی انج کر کے بغل گیر ہوئی سی۔ ایک تے انہوں نے چس وہی لئی ہے تے دوجی چس لئی جے جناب حکیم نور الدین صاحب دی گیم پان دی۔ ہاں منو چس لئی جے، 2 کماں دی انہوں نے چس بڑی لئی جے۔ اچھا تسی مینوں کہندے ہو پے کہ اسلام دے وچ لونڈی دا کی مقام ہے، کنج رکھیا سی، لونڈیاں نو کنج رکھدا ہوندا سی، او تواڈے مرزا جی نے دسیا جے، سن لو۔ روحانی خزائن جلد 23 صفحہ 254 چشمہ معرفت کے اندر مرزا جی فرماتے ہیں اسی بنا پر اسلام میں یہ رسم جاری ہوئی کہ کافروں کی عورتیں لونڈی کی طرح رکھی جائیں اور عورتوں کی طرح استعمال کی جائیں، گیم پائی جائے، گیم استعمال، عورتوں کی طرح رکھی جائیں، عورتوں کی طرح استعمال کی جائے، استعمال یوز، انگلش میں یوز، جویں تسی اپنی بیوی نو یوز کر دے ہو انجی لونڈی نو یوز کرنا ہے، استعمال کرنا ہے۔ یہ تو انصاف اور طریقے عدل سے بعید تھا کہ کافر تو جب کسی مسلمان عورت کو اپنے قبضہ میں لاویں تو اس کو لونڈی بناویں اور عورتوں کی طرح ان کو استعمال کریں۔ ہاں جی، اے تواڈے مرزا جی نے نچ بھی آ گئی جی، تے نچ دلیل ہوندی ہے کہ قبولیت دی، کہ واقعی حکیم جی نے نا او گیم پائی سی، یوز کیتا سی دلیل جی کہ جد نچ آ گئی، نچ قبولیت دی دلیل ہوندی ہے، سمجھ آئی کہ استعارہ دے رنگ اے جناب جیڑا بیوی صاحبہ کے منہ سے 20 مرتبہ میں نے سنا ہے میں تو آپ کی لونڈی ہوں، بیوی صاحبہ نصرت جہاں بیگم صاحبہ، نصرت جہاں بیگم صاحبہ 20 مرتبہ اس نے حکیم نور الدین صاحب کو کہا کہ میں آپ کی لونڈی ہوں، اور حکیم جی نے قبول کر لیا کہ واقعی میں تمہارا آقا ہوں، تم میری لونڈی ہو۔ جب حکیم نور الدین آقا ہوئے اور نصرت جہاں بیگم صاحبہ لونڈی ہوئی تو پھر یقینی سی بات ہے گیم بھی ڈالی ہوگی، یوز بھی کیا ہوگا، استعمال بھی کیا ہوگا، عورتوں کی طرح استعمال کیا ہوگا، کیونکہ یہ اسلام کا طریقہ کار ہے، اسلام کا طریقہ کار ہے۔ مرزا جی نے بتایا، ہمیں تو پتہ کوئی نہیں ہے بھائی، سانو کی پتہ لونڈی کی ہوندی ہے تے گیم کنج پائی دی لونڈی دے نال، سانو کو نہیں جے پتہ، یہ مرزا جی نے دسیا جے سب کچھ۔ ہاں اسلام کا یہی طریقہ ہے کہ لونڈی نو بس یوز کرو، گیم پاؤ، نپ کے رکھو، تے اے پھر حکیم نور الدین صاحب نے تے ٹائم پورا ہو گیا، معافی چاہتا ہوں، آپ کا ٹائم پورا ہو گیا۔ اب مولوی صاحب آپ کے ذہن میں یہ کیوں وڑ گیا؟ استعمال کا مطلب ہوتا ہے بھائی عورت دیاں ٹنگیں چاڑیاں یا وچ ہی کرنا ہے، یہ کرنا ہے۔ عورت کی طرح عورت ماں بھی ہے، عورت بہن بھی ہے، عورت آپ صرف بیوی کو جانتے ہو، اور کی عقل میں کتوں لے کے دیا سو؟
اگر آپ اپنی عورت بیوی کو سمجھتے ہو، اپنی بہن کو بیوی نہیں کہنا عورت نہیں سمجھتے، اپنی ماں کو عورت نہیں سمجھتے، پھر تو آپ ٹھیک کہہ رہے ہیں کہ عورت کو یوز کرو جیسے اپنی بیوی کو ہے۔ یہاں عورت کا ہے، عورت کو کی طرح کہ اپنے گھر کے کام کاج کراؤ۔ تو اسی 14ویں صدی دی عالم ہو، سواڈے ذہن وچ شیطانی بھری دی، ہر ویلے ڈیش ڈیش لینی ہے تے دینی ہے، لینی ہے تے دینی ہے، ہی کاروبار چل رہا سواڈا۔ خدا کے بندے، اگر آپ کی یا میری جو بہن ہے وہ عورت نہیں ہے، میری ماں اور آپ کی ماں عورت نہیں ہے، اگر عورت کی طرح یوز کا ہے تو جو اگر اپنی ماں بھی آپ کی عورت ہے نا، تو اس کو کس طریقے سے یوز کیا جاتا ہے؟ اپنی بہن کو کس طریقے سے یوز کرتے ہیں ہم لوگ؟ کام کرواتے ہیں، عورتوں کے جو گھریلو کام ہوتے ہیں اسے کہا جاتا ہے۔ لیکن اسی ہن 14ویں صدی دے علماء دے اگے گیا، ہر گل وچ پٹھی کہانی، گول سوراخ تے گول کشتی، کشتی تے سوراخ، کشتی تے سوراخ، اور ہنسی باتیں کر کے ہنستے ہیں۔ اور ان جاہل اکبروں کو نہیں پتا کہ آپ کی کتب میں نبی رسولوں نے لونڈیاں رکھی ہیں۔ ابھی جن کے ساتھ لونڈیاں کا لفظ آپ کی کتب میں ہے، وہ ان کے ساتھ کیا سلوک کرتے تھے ہمیں بتا دو، ہم وہی بات سلوک ان کے ساتھ کر لیتے۔ ادھر جاندہ نہیں ہے، ہائے اتنے درد ہوندی ہے، میں پیڑ ہوندی ہے، میں 14ویں صدی دا عالم ہاں۔ ادھر جاؤ اپنی باری میں، جو میں کہہ رہا ہوں کہ جو آپ کی کتب میں، حدیث کی کتب میں نبیوں کے ساتھ لکھا ہوا ہے کہ فلاں نبی نے اتنی لونڈیاں رکھی، فلاں نبی نے اتنی لونڈیاں رکھی، وہ نبی رسول جو لونڈیوں کے ساتھ سلوک کرتا تھا مثال کے طور پر، وہ یہاں سلوک بنا لیں۔ اس سے پیڑ ہوندی ہے، جانے درد ہوندی ہے، لوگوں کو بتا، تو رہ گئی نہیں، تو 14ویں صدی کا عالم ہے۔ احمدیوں کو جھوٹا کرنے کے لیے تم الٹی کہانیاں کس سے نبیوں کے ساتھ لگا دو گے، تمہیں کوئی پرواہ نہیں، نبیوں کی شتمیت کر لو گے، گستاخیاں آپ کو قبول ہے، قرآن کی مخالفت قبول ہے، صرف اس وجہ سے کہ احمدیوں کے ساتھ مقابلہ لگا ہوا ہے، جھوٹا کرنا ہے انہوں نے کسی طریقے سے۔ اب اپنی باری میں بتاؤ، جن نبی رسولوں نے لونڈیاں رکھیاں، ان نبی رسولوں نے لونڈیوں کے ساتھ کیا کیا؟ انہیں ٹنگا تے پار پائیں گا مفتی صاحب، ادھر دیکھو، بے شرمی والا ہسو تھوڑا، اشو چس کرا دیں جلے بے شرمی والا ہسا ہس دیو نا، چس آ جاندی ہے قسم رب دی۔ تے ہن اپنی باری دسو گے، لیکن میں پتہ ہے تمہیں جواب نہیں دینا کہ جو نبی رسول حدیثوں میں، حدیث کی کتابوں میں جن جن نبی رسولوں کے ساتھ ہے، انہوں نے لونڈیاں رکھی، کسی نے 1، کسی نے 5، 2، انہوں نے ان لونڈیوں سے کیا سلوک کیا؟ اتنے اعلان کر کے دسو ذرا، کراؤ جی، چس کراؤ، بے شرمی والا ہسا ہسو، پھر دسو۔ چلو ٹائم ختم ہویا ہوں مائک آ گیا میرے ٹائے چڑھ گئے۔ اچھا جی، لو جی، ملک صاحب آندے نے ہور چس کراؤ، چس اجے تھوڑی آئی ہے، تے فرماندے نے کہ تساں اے یوز کرن دا نام اے ہوئی ہے کہ لتاں چکھنیاں، لتاں چانیاں، ہیں وہ کی ملک صاحب لتاں چانیاں ہی نام رکھیا جی؟ وہ کی بولیا سی ڈائلاگ، ویسے بڑا اچھا صحیح سی مینوں، ہاں جی۔ تے کہندے نے نہیں ہے، انہاں نوں تے ماں بہن دی ونگرا یوز کرنا چاہیے۔ تے مینوں تے اج پتہ چلیا وے کہ احمدی جڑے نے اپنی ماں بہن نوں او لونڈی تے طرح یوز کردے نے۔ یہ مینوں اج پتہ، اللہ دی قسم اج پتہ چلیا جے، چس بڑی کرائی جے تساں، ہیں کہ احمدی اپنی ماں بہن نوں بھی لونڈی تے طرح یوز کردے نے۔ تے یوز دا مطلب ہوندا ہے، استعمال دا مطلب اے نہیں ہوندا، وہ استعمال دا مطلب ہور ہوندا ہے، ہور کوئی، وہ تے دسن گے کی ہوندا ہے، یہ بھی مینوں نہیں پتہ۔ اپنے مرزا جی دی ذرا سنو، ذرا نیڑے ہو تھوڑے جے ملک صاحب، چس تانوں میں کران لگا جی۔ روحانی خزائن جلد 23 صفحہ 252، چشمہ معرفت کے اندر آپ کے مرزا جی حضرت جی اور آپ کے نبی محترم فرماتے ہیں، قرآن شریف میں لونڈیوں سے ہم بستر ہونا لکھا ہے، لتاں چانیاں لکھیاں نے، لتاں چانیاں، لونڈی دیاں لتاں چانیاں لکھیاں نے قرآن چ، تواڈے مرزا جی نے کیا جے، تے پھر لتاں۔ نہ مائک کھولے ان کا، مائک میوٹ کر دیا کسی نے، میوٹ کرتے تو کسے نہ مائک میوٹ نہ مائک دے کرے، لو، میوٹ کیتا ہے، غلط گل ہے، میں ٹائم میرا دوبارہ شروع کرو، ٹائم دوبارہ شروع کرو، دوبارہ کل ہے یار مفتی صاحب، دوبارہ کرو بس، میرا مائک میوٹ کیتا ہے، نہیں ٹائم دوبارہ شروع کرو بھائی، دوبارہ کرو نا یار، میں آپ کو موڈیریٹر ٹائم دوبارہ شروع کر، موڈیریٹر ٹائم دوبارہ شروع کر۔ ایک منٹ یار، موڈریٹر بھائیو بڑی مہربانی، آپ نے ان کو میوٹ کیا
اب وہ دوبارہ بات کریں گے. بڑی بڑی مہربانی, بہت بہت شکریہ ماڈریٹر بندے کا پتر بنو. نہیں میرے ٹائم کوئی نہیں بولے گا, میرا مائک میوٹ نہیں کرو گے. چپ کر جا, چپ کر. اب بندے کا پتر میں بنی. ملک صاحب میں نے میوٹ نہیں کیا ان کو, کسی اور نے کیا, میں نے نہیں ان کو اچھا آپ میوٹ کیا. بولیں گے, بولے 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 میں کہڑا گالا کرنا پیا. بولے بولے بولے. وہ بدتمیزی نہ کرو, اوے بندے بدتمیزی کا نہ پتر کرو. بن, چپ کر. وہ کتی دا بچہ نہ بن, میں میوٹ نہیں کیتا تینوں. اے ویخ لو جی, اے گال کٹی ہے ملک صاحب. ملک صاحب ویخ لو, اے ویخ لو ملک صاحب, اے بندی ہو پہ اے گال کٹی جے. یار آپ بات کریں, سوری آپ بات کریں. ویخ لو تسی پھر ہوں. یار لا دیتے تھے بھائی تے دیکھوتے ہیں وہ. چلو سنو, چلو چپ کرو ذرا ہوں, سنو جی. لو جی, بیوی صاحبہ کے منہ سے 20 مرتبہ میں نے سنا ہے کہ میں آپ کی لونڈی ہوں. حکیم نور الدین صاحب آقا, نصرت جہاں بیگم صاحبہ لونڈی, اور مرزا صاحب کے بقول کے لونڈی کے ساتھ ہم بستر ہوتی ہیں. ہم بستر, جپیاں پپیاں, گیم, انٹر کورس, گٹرم گٹریا, وہ پتہ نہیں کی لفظ نے یار, وہ مینوں آندے کو نہیں, وہ تہانوں زیادہ ہوندے نے. ہے چوچا پوچا, لوچا موچا, ہے جفیاں پپیاں, ہے ادھر ادھر چھونا, انگلیاں شنگلیاں, یہ سب کچھ ہم بستر چ ہے. سمجھ آئی کہ نہیں؟ اور قرآن نے لکھا ہے کہ لونڈیوں کے ساتھ لوچا پوچا وہ کرنا دے, ہم بستر ہونا. تو پھر حکیم جی نے کیتا کہ نہ کیتا, دسو. یہ تساں دسنا, میں نہیں دسنا, یہ اپنے ٹائم تے دسنا جے. سمجھ آئی جے کہ نہیں؟ یہ کوئی طریقہ نہیں کہ تسی ساڈے مائک میوٹ کر دیو تے جدوں مرضی جو مرضی کرو. گل ہی کرنی ہے نا پہ, دلیل دینے پہ, جواب دو. تساں تے تک ایک دلیل نہیں دتی. تہاڈیاں گلاں دیاں دلیلاں اسی دینے پہ, تہاڈیاں کتاباں چوں کڈ کے. کمال کر دے ہو پہ. ہاں جی, بیوی صاحبہ کے منہ سے 20 مرتبہ میں نے سنا ہے کہ میں تو آپ کی لونڈی ہوں. حکیم جی نے زدجام عشق کی گولیاں کھا کے گیم ڈالی ہوگی, ہم بستر ہوئے ہوں گے, کیونکہ قرآن پاک میں لکھا ہے کہ لونڈی کے ساتھ گیم بھی ڈالتے ہیں, ہم بستر بھی ہوتے ہیں. زدجام عشق کی 2 گولیاں, 3 گولیاں, 4 گولیاں. ہاں جی, زدجام عشق اے بھی تساں دسنا ہے کہ زدجام عشق تو بغیر ہی ہم بستر ہوندے سن کہ کھا کے ہوندے سن, کیونکہ اس ٹائم دی وائگرا تے وہی تھی نا. اس ٹائم دی تے وہ الہامی نسخہ سی نا وائگرا. تے اے تساں دسنا جے کہ وائگرا کھا کے, زدجام عشق کھا کے ہم بستر ہوندے سن, یا اس تو بغیر ہی ہم بستر ہوندے سن. جی ٹائم ختم ہویا. وہ ایسی وہی بات. ملک صاحب ایک منٹ, میں ایک بات کر لوں. ملک صاحب یہ جو خدا کا واسطہ, ملک صاحب یہ حوالہ غلط دے رہے ہیں. آپ میری بات ایک منٹ سن لیں پلیز, 10 سیکنڈ میری بات سن لیں. دیکھیں آپ صرف روحانی خزائن پہ بات رکھیں. کر رہے ہیں کہ ملک صاحب کر رہے ہیں. میں ملک صاحب سے بات کر رہا ہوں. بولنے والے بیچ میں, میں ملک صاحب سے بات کر بولنے رہا ہوں. والے. ملک صاحب نہیں بولن دیا گا, میں نہیں بولن دیا گا. ملک صاحب یہ جو بندے دے پتر بنی, بندے دا پتر بنی ہوئے. اوکے ملک صاحب چپ ہو جائے. آپ خاموش نہیں, انہیں منع کر دیا, نہیں بولیں گے, نہیں خاموش. پلیز پلیز, آپ کی عزت ہے, آپ مہمان ہیں ہمارے گھر میں, پلیز نہ کریں. دیکھیں آپ نے کہا کہ ان کے ساتھ کام پا سکتے ہو, لونڈی سے ساتھ دین اسلام میں شادی کے بغیر کچھ نہیں کر سکتے, نکاح کے بغیر کچھ نہیں کر سکتے. محمد صلی اللہ علیہ وسلم نے لونڈیاں رکھی ہیں, تو پھر کیا کریں گے؟ انہوں نے اگر لونڈی سے کسی سے ہم بستری کی بھی ہے تو نکاح کر کے کیا ہے. یہ ہمارا اسلام دین کہتا ہے نکاح کے بغیر نہیں. لونڈی اسی کہا جاتا ہے اس دور میں. اب تو لونڈی عورت کو کہا جاتا ہے, لیکن محمد صلی اللہ علیہ وسلم کے دور میں لونڈی جو مال غنیمت میں حاصل ہوتی تھی, اور یا کسی جگہ سے نوکرانی لی جاتی تھی کام کرنے میں, اسے لونڈی کہا جاتا تھا. تو لونڈی سے, اس سے ہم بستری کی جا سکتی ہے, نکاح کر کے کسی سے بھی کر سکتے ہو. بغیر نکاح کے کہیں سے بھی کسی کوئی لونڈی ہو جائے, اس سے ہم بستری نہیں کر سکتے. نہ کسی نبی رسول نے کی ہے, نہ مرزا صاحب کا یہ دعویٰ ہے کہ بغیر نکاح کے ان سے نکال لو. یہ کوئی کسی جگہ سے, یہ دین اسلام ہی غلط ہو جائے گا, توبہ نعوذ باللہ, اگر یہ بات ماننی جائے. ایسا ہو ہی نہیں سکتا. لیکن آپ تو مفتی ہو, میرے خیال میں مفتی صاحب آپ تے گول سوراخاں دے تے 3 کونے سوراخاں دے مفتی لگ دے پہ. ہر گل تھوڑی یہی نکل دی ہے, لونڈی
ਪਾ ਦਿਓ, ਕੱਢ ਦਿਓ, ਚਾਹ ਲਓ, ਵਾੜ ਦਿਓ, ਕੱਢੋ, ਉੱਤੇ ਕਰੋ, ਥੱਲੇ ਕਰੋ, ਵਿਗਰਾ ਖਾਓ। ਵਿਗਰਾ ਤਾਂ ਵੈਸੇ ਨਾ ਵੀ ਸੋਨਾ ਆਂਦਾ ਹੈ ਮੁਫਤੀ ਸਾਹਿਬ। ਹੁਣ ਬੇਸ਼ਰਮੀ ਨਾ ਹੱਸੋ ਥੋੜਾ ਜਿਹਾ। ਇਸ ਉਮਰ ਵਿੱਚ ਲੋੜ ਤੇ ਪੈਂਦੀ ਹੀ ਹੈ ਨਾ। ਮੈਂ ਸਮਝਦਿਆਂ ਤੁਹਾਡੀ ਮਜਬੂਰੀ, ਮੇਰੀ ਉਮਰ ਵੀ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਮਿਲਦੀ ਜੁਲਦੀ। ਮੈਂ ਸਮਝ ਰਿਹਾ ਕਿ ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਦੇ ਉਲਮਾ ਨੂੰ ਵਿਗਰਾ ਦਾ ਨਾਂ ਕਿਉਂ ਆਉਂਦਾ ਹੈ। ਵੈਰੀ ਗੁੱਡ ਮੁਫਤੀ ਸਾਹਿਬ, ਵਿੱਚੋਂ ਤੁਸੀਂ ਵੀ ਪੂਰੇ ਹੋ, ਪੂਰੇ ਦਿਨਾਂ ਦੇ ਹੋ, ਮਾਸ਼ਾ ਅੱਲਾ। ਇੱਕ ਦਫਾ ਹੱਸਣਾ ਮੂੰਹ ਮੇਰੇ ਵਾਲੇ ਪਾਸੇ ਕਰਕੇ। ਹੁਣ ਵਿਗਰਾ ਦਾ ਪਤਾ ਲੱਗਿਆ ਜਿਲੇ ਹੱਸੇ ਹੋਤੇ। ਵਾਹ ਮੁਫਤੀਆਂ, ਸਰਕਾਰੀ دین ਦੇ ਮੁਫਤੀਆਂ। ਮੁਫਤੀ ਸਾਹਿਬ ਕੋਈ ਇਲਮੀ ਗੱਲ ਹੈ ਨੇ, ਸ਼ੁਰੂ ਤੋਂ ਲੈ ਕੇ ਹੁਣ ਤੱਕ ਪਾ ਦੋ, ਕੱਢ ਲਓ, ਸੁਰਾਖ, ਤਿਨਕੋਨਾ, ਲੌਂਡੀ, ਬੀਵੀ, ਉੱਤੇ ਮਜ਼ੇ ਲੈ ਲਓ, ਤਲੇ ਲੈ ਲਓ। ਹੁਣ ਤੱਕ 2 ਘੰਟੇ ਦੀ ਸਾਡੇ ਜਿਹੜੇ ਲੋਕਾਂ ਨੇ ਗੱਲ ਸੁਣੀ ਹੈ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਇਹ ਹੀ ਇਲਮ ਹਾਸਿਲ ਕੀਤਾ ਹੈ ਕਿ ਫਿਰ ਨਾ ਵੀ ਦੱਸਦੇ ਤਾਂ ਨਾ ਸੁਣ ਲਓ ਮੁਫਤੀ ਸਾਹਿਬ ਕੋਲੋਂ ਵਿਗਰਾ। ਮੈਂ ਕਿਹਾ ਮੁਫਤੀ ਸਾਹਿਬ ਨੂੰ ਨਾ ਯਾਦ ਨੇ। ਮੁਫਤੀ ਸਾਹਿਬ 1-2 ਗੋਲੀਆਂ ਦੇ ਹੋਰ ਨਾਂ ਦੱਸੋ। ਮੁਫਤੀ ਸਾਹਿਬ 1-2 ਗੋਲੀਆਂ ਦੇ ਹੋਰ ਨਾਂ ਦੱਸੋ। ਬੇਸ਼ਰਮੀ ਦਾ ਹਾਸਾ ਵੀ ਨਾਲ ਹੱਸ ਛੋੜੋ। ਹੱਸੋ ਥੋੜਾ ਜਿਹਾ, ਹੱਸੋ ਨਾ, ਉਹਨਾਂ ਜ਼ਿਕਰ ਕਰੋ, ਮੁਸਕਰਾਹਟ ਕਰੋ। ਬੇਸ਼ਰਮੀ ਵਾਲੀ, ਬੇਸ਼ਰਮੀ ਵਾਲੀ। ਮੁਫਤੀ ਸਾਹਿਬ ਮੰਨ ਲਓ ਨਾ ਹੁਣੇ ਬਿਸਮਿल्लाह, ਬੇਸ਼ਰਮੀ ਵਾਲਾ ਹੱਸੋ ਥੋੜਾ ਜਿਹਾ। ਇਹ ਹੁਣ ਤੇ ਮੂੰਹ ਪੀੜਾ ਕਰ ਲਿਆ ਨੇ, ਨਹੀਂ ਹੱਸਣਗੇ, ਇਹ ਗੱਲ ਹੀ ਨਹੀਂ। ਹੱਸ ਗਏ ਨੇ, ਇਹਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਬੇਸ਼ਰਮੀ ਵਾਲਾ ਹਾਸਾ। ਮੁਫਤੀ ਸਾਹਿਬ ਕੋਈ ਇਲਮੀ ਗੱਲ ਹੈ ਨੇ ਤੇ ਕਰੋ, ਖੁਦਾ ਦਾ ਵਾਸਤਾ ਨੇ। ਫੁੱਦੀਆਂ ਤੇ ਫਲਾਣੀ ਤੇ ਦਿਮਾਗੀ ਤੇ ਟੰਗਾ ਚਾਹ ਲਓ ਤੇ ਕੱਢ ਲਓ ਤੇ ਸ਼ਾਦੀ ਹੋ ਗਈ ਤੇ ਮਜ਼ੇ ਲੈ ਲਓ। ਇਸ ਤੋਂ ਇਲਾਵਾ ਇਸ ਵਿੱਚ ਮੁਫਤੀਗਿਰੀ ਕੀਤੀ ਦੀ ਨੇ। ਚਲੋ ਟਾਈਮ ਖਤਮ ਹੋਇਆ ਹੁਣ। ਹੁਣ ਤੁਹਾਡੇ ਮੈਂ ਹਾਸੇ ਕਢਾਨਾ ਮਲਕ ਸਾਹਿਬ, ਟਾਈਮ ਵੀ ਦਿਆ ਕਰੋ ਨਾ। ਹਾਸੇ ਕੱਢਣ ਤੇ ਕਢਾਉਣ ਦਾ ਇੱਕ ਟਾਈਮ ਹੁੰਦਾ ਹੈ, ਤੁਹਾਨੂੰ ਤਾਂ ਪਤਾ ਹੀ ਹੈ ਮੇਰਾ। ਫਿਰ ਹੈ ਮੈਂ ਆਪਣੇ ਟਾਈਮ ਦਾ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰਨਾ ਹੁੰਦਾ ਵਾ। ਹੈ ਤੇ ਤੁਹਾਡੇ ਮੈਂ ਹਾਸੇ ਹੁਣ ਹੱਸਣਾ ਜੇ, ਖੁੱਲ ਕੇ ਜ਼ਰਾ ਹੱਸਣਾ ਜੇ। ਹੈ ਅੱਛਾ, ਤੁਸੀਂ ਆਂਦੇ ਹੋ ਕਿ ਬਸ ਇਹਨੂੰ ਅੰਦਰ ਪਾਣ ਤੇ ਕੱਢਣ ਦੀਆਂ ਆਂਦਾ ਹੈ। ਇਹ ਗੱਲ ਕਿਹਨੇ ਕੀਤੀ ਸੀ? ਲੱਤਾਂ ਚਾਣੀਆਂ, ਹੈ ਲੱਤਾਂ ਚਾਣੀਆਂ ਦੀ ਆਪਾਂ ਹੀ ਕੀਤੀ ਜਾਏ। ਭੁੱਲ ਜਾਂਦੇ ਤੁਸੀਂ ਵੀ ਮਿਰਜ਼ਾ ਸਾਹਿਬ ਵੰਗਰਾ। ਉਹ ਵੀ ਪਿਛਲੀ ਸਫੇ ਤੇ ਜੋ ਲਿਖਿਆ ਹੁੰਦਾ ਸੀ ਭੁੱਲ ਜਾਂਦੇ ਸਨ ਅਗਲੇ ਸਫੇ 'ਚ ਜਾ ਕੇ ਕਿ ਮੈਂ ਕਿਹੜੀ ਗੱਲ ਕਰਕੇ ਆਇਆ ਪਿਛਲੇ ਸਫੇ। ਹੈ ਭੁੱਲਦੇ ਬੜੀ ਜਲਦੀ ਹੈ। ਅੱਛਾ, ਤੇ ਉਹ ਕੱਢਣ ਪਾਣ ਦਾ ਤੁਹਾਡੇ ਮਿਰਜ਼ਾ ਜੀ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਮੈਂ ਨਹੀਂ ਫਰਮਾਇਆ। ਤੁਹਾਨੂੰ ਹਵਾਲਾ ਵੀ ਵਹਾਇਆ ਸੀ। ਉਹ ਜਿਹੜਾ ਸੀ ਜਨਾਬ ਤੁਹਾਡੇ ਮਿਰਜ਼ਾ ਜੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ कि कुरान शरीफ में लोंडियों से हम बिस्तर होना लिखा है। हम बिस्तर गेम पान नहीं कहते ने, कुड़ी दे नाल, बेगम दे नाल, जनाब लोंडी दे नाल गेम पाना, वजाना। हाँ ਉਹ ਹੁਣ ਤੁਹਾਡੀ ਮਰਜ਼ੀ ਹੈ। ਤੁਹਾਡੇ ਹਕੀਮ ਨੂਰੁद्दीन ਸਾਹਿਬ ਦੀ ਮਰਜ਼ੀ ਸੀ, ਉਹ ਅੱਗੋਂ ਵਜਾਣ ਜਾਂ ਪਿੱਛੋਂ ਵਜਾਣ, ਉਹ ਅਲੱਗ ਬਾਤ ਹੈ। ਲੇਕਿਨ ਵਜਾਣ ਨੂੰ ਹੀ ਕਹਿੰਦੇ ਨੇ ਲੋਂਡੀ। ਲੋਂਡੀ ਦਾ ਹੁਕਮ ਮਿਰਜ਼ਾ ਜੀ ਨੇ ਫਰਮਾਇਆ। ਅੱਛਾ, ਇਹ ਜੋ ਵੈਗਰਾ ਤਜ਼ਕਰਾ ਦਾ ਸਫਾ ਨੰਬਰ 646। ਹੈਲੋ ਨੁਸਖਾ ਇਲਹਾਮੀ ਜ਼ਦ ਜਾਮੇਸ਼। ਬੱਲੇ ਬੱਲੇ ਵੈਗਰਾ। ऐ सुनिया जरा, हजरत मसीह मऊद बयान करते थे कि जब हजरत साहब ने दूसरी शादी की तो एक उम्र तक तजर्रुद में रहने और मुजाहदात करने की वजह से आपने अपने कवा में ज़ौफ महसूस किया, क्योंकि हजरत साहब नमर्द सन ना। हजरत साहब ने कई दफा लिखा कि मैं नमर्द हूं। ठीक है जी। और इस पर वो इल्हामी नुस्खा जो ज़द-ए इश्क के नाम से मशहूर है बनवा कर इस्तेमाल किया। चुनाचे वो नुस्खा नहायत ही बाबरकत साबित हुआ। इल्हामी होने के मुतल्लक 2 बातें सुनी गई हैं। एक ये कि ये नुस्खा ही इल्हाम हुआ था, दूसरे ये कि किसी ने ये नुस्खा हजूर को बताया और फिर इल्हाम ने उसे इस्तेमाल करने का हुक्म दिया। और नीचे लिखा हुआ है कि ये इल्हामी नुस्खा ज़द-ए इश्क ये 6 चीजों का मुरक्कब था जनाब। जाफरान, दारचीनी, जायफल और फीम, अफयून, फीम, अफयून, फीम, अफयून, फीम, मुश्क, अकरकरा, शिंगरफ। अल्हम्दुलिल्लाह। अच्छा जी, और मैं खुद हकीम,
मैं खुद कीम हाँ, समझ आई जे कि नहीं? जज़ाकल्लाह, मेरा आपका टाइम टाइम खत्म है। है पूरा। बात ये है कि देखिए हमने तो माना है कि नबी रसूल इंसान होते हैं, तो इंसानों के साथ ये मामलात हो भी जाए तो कोई ऐसी बड़ी बात नहीं है। लेकिन आपके अकीदे बड़े खतरनाक हैं कि अल्लाह ताला ने पहले नबियों को पता नहीं 35 औरतों को संभालने की ताकत दी है कि 40 औरतों को, यानी अल्लाह ताला ने ऊपर से ही हकीम का बंदोबस्त करके खुराक खिला के भेजा है पहले वाले नबियों को। आपके अकीदे माशाल्लाह बड़े जबरदस्त हैं नबियों के बारे में कि यहाँ पर उन्हें दवाई खाने की जरूरत ही पेश ना आए, अल्लाह ताला ने उतो ही खिला के दवाई भेज देते। माशाल्लाह कितने जबरदस्त मौलवी साहब, रफी शर्मिया हंस हो एक दफा, मुंह इधर करो। हंसा वाह जी वाह, बल्ले बड़ा बल्ले, चंगा लगता है मजा आया कि चस्सा आ गया। आपके अकीदों के मुताबिक तौबा नौज बिल्लाह कि अल्लाह ताला ने नबी रसूल को ऊपर से ही दवाई खिला के जो भी विगरा फीमी मिमी जो भी है खिला के ओरिजिनल तौर पर 35 पता नहीं कितनी कितनी औरतों को संभालने की ऊपर से ही ताकत अता फरमाई। कितने जबरदस्त आपके अकीदे है ना मुफ्ती साहब, अकीदे जबरदस्त है ना। एक बार आप शर्मी वाला और मुफ्ती साहब खुदा का वास्ता है मैं आपसे हार कबूल कर लेता हूँ अब इससे ज्यादा, क्योंकि मैं भी उनको सब चलो का बस मानने वाला हूँ। बस हो गया जी, मुनाजरा खत्म हो गया मुफ्ती सुने साहब, आमिर साहब एक बात पूरी करने के बाद खत्म हो गया मुनाजरा। बात कर रहे थे आमिर साहब, ठीक है, बात खत्म करके तो सुन मुनाजरा। ले, चुप करें आप। मैं ये कह रहा हूँ कि आपके पास इल्मी बात तो है ही नहीं, हूं ये है कि हकीमा ते विगरा ते फलाने ने ये दवाई खादी, फलाने ने ये हो गया, फलाने करो, फलाने नु सट्टो, फलाने नु कड्डो। कोई इल्मी बात है तो मैं बैठा हूँ मुफ्ती साहब, ये यही करनी है तो मैं फिर इसमें आप मुझसे जीत गए हैं। विगरो ते अफीमा ते पा दियो ते कट दियो ते छुट्टो ते छटाओ ते करो ते कराओ, मैं हार गया इसमें आपने पीएचडी की हुई है, मैं मानता हूँ। आपने ये जो माशाल्लाह इतनी किताबें पढ़ी हैं, मुफ्ती बने हो, मैं तो कहता हूँ इस मामले में मुफ्ती हो के कितना टाइम है कितना नहीं है, किले करना है किले नहीं, इस चीज के मुफ्ती तो नहीं है। मुझे आपकी माशाल्लाह इल्म देखकर मैं ये बात सोचने पर मजबूर हो गया हूँ कि आप इस चीज के मुफ्ती हो कि टाइम कितना होना चाहिए, केड़ी जगह होनी चाहिए जी, किले उठाना चाहिए, किले सुनाना चाहिए, एक बात इल्म की नहीं किया, टोटली जिले दे लगे हो, ये काम लगे हो। मैं अपने मुफ्ती साहब नु ले जाओ जी, माशाल्लाह सरकारी मुसलमानों आपने भी बड़ा इल्म हासिल किया होगा मुफ्ती साहब से। विगरा का नाम जिनको नहीं पता है मुफ्ती साहब ने आपको बता दिया, हुण लियो इन्हां नू मेरे भरावो ते पतली गली चो निकल जाओ। ठीक हो गया जी, मुनाजरा खत्म हो गया है ਤੇ ਬਹੁਤ ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ ਤੁਸੀਂ ਟਾਈਮ ਦਿੱਤਾ ਮਲਕ ਸਾਹਿਬ, ਲੋਕੀ ਸੁਣ ਕੇ ਫੈਸਲਾ ਕਰ ਲੈਣ ਕਿਹਦੇ ਦਲਾਇਲ ਕਵੀ ਸਨ। ਸਾਡੇ ਡਾਕਟਰ ਡੇਰਿੰਗ ਸਾਹਿਬ ਆ ਗਏ ਨੇ, ਉਹਨਾਂ ਨਾਲ ਤੁਸੀਂ ਗੱਲ ਕਰਨੀ ਹੈ ਤੇ ਕਰ ਲਓ। ਇਹ ਮੁਨਾਜ਼ਰਾ ਜਿਹੜਾ ਯਾਦਗਾਰ ਮੁਨਾਜ਼ਰਾ अस्सलाम YouTube ਤੇ ਵੀ ਕੀਤਾ ਜੇ ਅਪਲੋਡ ਮੁਫਤੀ ਸਾਹਿਬ। भाई यूट्यूब, टिकटॉक, इंस्टाग्राम, ट्विटर, फेसबुक, हर जगह जनाब तबलीग पहुंच गई है। माशाल्लाह माशाल्लाह, मैं पहना के लोगों ने देख लिया, आज लोगों ने ये चीज देख ली कि जो इस्लाम के मुबल्लिग ये हैं आपका। अलबत्ता छोड़े उनको, मुझे म्यूट ना करें, बात कर लेने, मैं कोई गलत बात नहीं नहीं करूंगा। देखो राशा साहब मैनू ना आमिर नज़ीर भाई ने रोक दिता है, अजे तो मैं किताबा खोली ही सा ना, इंज ना करो, इंज ना करे। कसूल है ना मुफ्ती साहब, एक कसूल है ये लफ्ज मलिक साहब ने कह दिते हैं ना। प्लीज देखे, ये हमारे मेहमान हैं, हमारा कोई आज कोई ये नहीं अटल फैसला है ना, उन्होंने मुझे मनवाना है ना मैंने उन्हें मनवाना है। हमने बातें की हैं, लोगों ने सुनी है। पर आज ना मलक साहब बड़ा कुछ मिले। अब देखें मलक साहब, दूसरे मॉडरेटर ने भी बात की है। इजाजत लेते हो, अल्लाह ताला बढ़ गए मॉडरेटर खड्डे में। प्लीज बात सुन लो, आप सब बैठे हो, मुफ्ती साहब बैठे हैं, आमिर साहब बैठे हो, बदतमीजी की जिसने बात की मैं नीचे उतार दूंगा। अदब एहतराम के दायरे में रह के अब वो मुनाज़े खत्म जो मुफ्ती साहब और मैंने आपस में एक दूसरे से बातें की वो खत्म हो गई। अब जिसने बेदबी की मतलब मलक साहब कोई साढ़े चूनी भी हुई है, कोई this one एक मिनट मेरे मैडम, जिसने बात करनी है जरूर करो। एक तो किसी की बात के अंदर ना बोलो, आप इल्मी बंदे हो सारे। दूसरा किसी के साथ गाली गलौज और इंसल्ट से बात नहीं करनी।
بات جی سارے جی کریں ملک جو آیا بات جی ملک صاحب اس موضوع تو آپ نے یہ مناظرہ بڑا اچھا مناظرہ ہوا ہے، اس میں آپ نے ہمیں بتایا ہے کہ جو انبیاء تھے نا پہلے وہ بھی لونڈیاں رکھتے تھے، اس موضوع اور تے مفتی مناظرہ صاحب نے ختم ہو گیا، بتایا ہے کہ اچھا ختم کر دیں مفتی سیفی صاحب صاحب یار پلیز، میری سیفی بات تو صاحب کرنے سیفی دے نا، صاحب سر نہیں نہیں سیفی بات صاحب پلیز میں ریکویسٹ کر رہا ہوں، میں ریکویسٹ نہیں ایک سینٹینس ہے میں صرف ملک کہہ صاحب، رہا ہوں ایک سینٹینس ہے۔ پلیز آپ کو ریکویسٹ کی ہے پلیز، دیکھو آپ کریں اگر گے وہ میں نے بھی بھی کریں گے، ریکارڈ کیا ہے سارا مناظرہ یہیں سے انشاءاللہ، ہاں سن جی لیں، ٹھیک ہے۔ آپ نے سن لیا، سب نے سن لیا، بات ختم ہو گئی، اب یہ باتیں کریں گے فساد ہو جائے گا، مجھے ہاں پتہ جی ہے ہاں جی پلیز نہیں ایک بالکل صحیح منٹ کہہ رہے ہیں آپ، میں صرف یہ کہہ رہا تھا کہ لونڈیاں رکھنا اسلام میں جائز ہے، اور ٹھیک ہے۔ مفتی صاحب نے ہمیں بتایا ہے کہ انبیاء ان کو کیسے استعمال کرتے تھے۔ یہ ہوگی گل ہوں اس گل نو بار بار دہران دا تے انبیاء آگے صرف سے بھی عامر جماعت کرتے صاحب تھے، پان دا پلیز، پیچھے سے بھی پروگرام ہے تے کرتے تھے۔ دسو جزاک اللہ۔ جی نبی صاحب پلیز آپ سے ریکویسٹ کر رہا ہوں نا، ریکویسٹ کر دیے پلیز، اب یہ بات نہ دہرائیے گا جو مناظر کی ہوگی، یہ مناظر نہیں، ایک جسٹ آپس میں کلام کیا ہے، یہ مناظر تھوڑی ہیں، کوئی بات نہیں، ہم دونوں نے بات کیا، اور سارے بھائیوں سے، مفتی صاحب آپ سے بھی کوئی الفاظ میرے ایسے استعمال ہو گئے ہوں، میں ہنسی مذاق کرنے کا ساتھ ساتھ عادی بھی ہوں، نہیں اور نہیں ملک صاحب، آپ کے تو مزاج کو بھی ہم جانتے ہیں، لیکن یہ آپ کا یہ جو بندہ ہے نا سیفی، اس کو پلیز ذرا پلیز نہ چھوڑے سمجھا لیں، پلیز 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 اس کو سمجھا لیں، مجھ سے مفتی صاحب کوئی غلطی سمجھا لیں، گستاخی ہو گئی ہو، نہیں تے اور گال نسخے چھوڑو میرے کو بڑے رکھے ہیں ہاں جی مفتی حکیم صاحب ہاں، نسخے اللہ کا بڑے نام رکھے دیا ہیں۔ ہے، مفتی صاحب اللہ کا نام دیا آپ کو، پلیز مجھ سے کوئی غلطی ہوگی ہو، نیچے جو بندے بیٹھے ہیں کسی کی دل آزاری ہوئی ہو تو ہاتھ جوڑ کے معافی، آپ کی شان میں مفتی صاحب کوئی گستاخی ہوئی ہو تو میں معافی چاہتا ہوں، اب جس نے بات کرنی ہے پیارے بھائیو، آرام ادب احترام کے دائرے میں رہ جی کے کریں، ملک صاحب میں حکیم لقمان ہوں جس کا قرآن میں ذکر ہے۔ بس ٹھیک ہے، جزاک اللہ آپ کے بھائی، یہ حکیم لقمان صاحب ہے جی، بات ختم ہو گئی، اور کوئی بندہ بات کرنا چاہتا ہے؟ میڈم آپ کوئی بات کرنا چاہتی ہے؟ آپ بہت اچھا رہا، لیکن کوئی علمی بات ہوتی تو زیادہ اچھا لگتا، یہ باقی تھوڑا علم ہے، فن وہ حساب وگرہ سے کا نام پتہ لگ گیا آپ کو، دوسرا فنی حکیم حساب اور سے پتہ نہیں ٹھیک تھا، کیا کیا، لیکن چلیں اور کوئی بھائی بندہ، ہیپی صاحب آپ کیا بات کرنا چاہیں گے؟ چلے سر، ایسے کیا اس پہ میں بات کر سکتا ہوں، مجھے تو یہ بہت مناظرہ افسوس تبصرے ہوا والا کہ نہیں ہے، کوئی یہ مناظرہ سیل کر کے رکھنے والا ہے، یہ تو زیادہ تبصرہ نہ لو۔ تبصرے والا کوئی نہیں یہ ہے، یہ مناظرہ سننے کے لیے فیملی سے دور چس رہتے لین تھے، والا ہے، چس لین والا ہے۔ اچھا چلو چس لین والا سی تو پھر بہت مزیدار سی، جیڑی تلت صاحب نے لی سی اجے تھوڑی دیر پہلے، چس نہیں لین نہیں والا پھر اس لحاظ تسی بھی بات چس صحیح، لو، چس لو نہیں بس، نہیں پھر اچھی تبصرے نہ لگی، بہت کرو، اچھی لگی۔ صرف چس مفتی لئی جو۔ پیارے بھائی مفتی صاحب، اگر آپ کے پاس کبھی آج کل 2-4 دن میں ٹائم ہو، لیکن ٹوٹی علمی بات، یہ الزام جو لانڈی نہیں ہو نہیں گئی اج بلند، ویکھو نا انی تو علمی گفتگو نہیں ہوئی ہے، نہیں نہ ملک صاحب کریں کی مفتی کریں۔ صاحب، مجھے اجازت دے دیں پلیز، تو یہ جو باتیں ہیں نا، یہ میرے نزدیک نا فضول باتیں ہیں، لیکن چلے آپ جو بھی نہ کرنا انج نہ چاہیں خود کری، سے انج نہیں کری دا ہوندا سنیں۔ مفتی صاحب پلیز، میں نے اجازت لے کے آپ سے بات کی ہے، میں نے یہ کہا ہے کہ کبھی علمی باتیں کرنے کے لیے آپ کے پاس ٹائم ہو، لیکن آپ کی ایک وہ بن گئی ہے، روٹین بن گئی ہے، روٹین کو کبھی ٹھیک کرے، ہم جیسا آدمی نا ان پڑھ بندے، ہم جاہل ہیں، سچی بات، آپ علم والے بندے ہو، آپ کے منہ سے یہ باتیں اچھی نہیں لگتی، ہم لوگ بکواس کر بھی جائیں تو خیر ہے، جاہل آدمی ہے، ہمارے کو اللہ تعالیٰ اتنی پکڑ نہیں کرے گا، جو آپ اہل علم ہو کر ایسی باتیں کریں تو پھر آپ خود سمجھدار ہیں، علم والوں کو اللہ نہیں چھوڑے گا، مجھ جیسے ان پڑھ جاہلوں کو اللہ کہتے جاہل آدمی تھی، انہوں پتہ ہی نہیں سی، بکواس کر جاتے، لیکن چلے آپ مجھ سے عقل بھی آپ کی بہت زیادہ ہے، علم بھی بہت زیادہ ہے، جو آپ مناسب اپنے لیے رکھتے ہیں سمجھتے ہیں وہ کرے، کوئی اور بندہ بھائی بات کرنا چاہتا ہے تو بھائی بات کرے۔ ختم نبوت ملک صاحب موضوع میں پہ نے بھی بات کرنی ہے، وہ جو 313 وہ کہتا تھا کہ ہمارے جو ادھر فرقے میں ہر چیز بھائی جائز لوگوں ہے، کی بات نہ کہ کریں اور نہ وہ ان چپ کی کر بات جا، کریں۔ بات کرنے دے، اچھا میوٹ کر، آرام سے میوٹ کر۔ اوے دیکھو جٹ صاحب اوے پلیز، لو اوے جائے لو میں ملک صاحب مفتی یہ بولے نا، صاحب، مینو گل کرن دیو، ملک صاحب یہ اچھا تھلے لا فاروق میری جٹ گل صاحب کرن ویکھ دیو۔ لو کی یار بدتمیزی نال مفتی پیش آ صاحب، رہے ہیں ملک صاحب۔ مفتی صاحب مجھے بات کرنے دیں گے اب؟ جی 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 جٹ میرا صاحب، انہاں دیاں نبضاں دے اتتے ہاتھ ہے، منوں انہاں دے لات یار اندر تے دسدے نے پے۔ عامر صاحب پلیز، بات یہ ہے کہ دیکھو عامر صاحب ابھی تک ماڈریٹر تھے، ان کو بات کرنے کے لیے انہوں نے اتارا ہوگا، میں نہیں کہتا ہوں، لیکن میرے نزدیک ٹھیک اتارا ہے، دیکھیں بات کرو، بات جتنی آواز ہے اتنی آواز میں پیار محبت سے بات، کوئی گالی گلوچ کرے، بدتمیزی کرے تو
लम्हा पालो एक दूसरे को भले मलक साहब आमिर नजीर ने क्यों उतारा मैनू? अच्छा आहिस्ता बात करें ना। मैं नहीं उतारिया, मैं कसम देखिए खाना मैं जी नहीं जज साहब एक मिनट, जज साहब एक मिनट, देखिए काज़मी हैप्पी जज साहब मैं साहब, बता रहा सी हैप्पी साहब एक मिनट, हैप्पी एक साहब मिनट, तुसा एक क्यों मिनट, उतारा? जज साहब एक यार मिनट, नहीं एक मिनट, माहौल नहीं खराब करना ना जज नहीं नहीं साहब, हैप्पी समझा हैप्पी करो ना डॉक्टर साहब। हैप्पी एक साहब मिनट, तुसी जज हैप्पी साहब तो यकीन जज करो, साहब, खैरियत जज थी। साहब, जज साहब एक मिनट, मैं माजरत चाहना जज साहब हैप्पी साहब एक मिनट ना गल करो ना, सुनो अच्छी जिदू गुफ्तगू करो। जिदू गल सुनो ना, गल सुनो मुफ्ती साहब अपनी मलिक बराड़ साहब लाओ। गल सुन लो एक मिनट, देखो जी यार जिदू या गल भाई कर रहे हैं अमर नजीर दा काम नहीं सी विच बोलन दा ना, हुन गल करन दे ठीक हो गया मलक साहब, ਅਸੀਂ ਜਾ ਰਹੇ ਹਾਂ ਜੀ। मलिक साहब को बहुत मेहरबानी जी। जया भाई आ जाओ। मुफ्ती साहब एक सवाल है, मुफ्ती साहब एक सवाल है आपसे, मुफ्ती साहब। हाँ सवाल ले लेने उन्होंने। अल्लाह साहब उन्होंने बस ठीक ਭਰੀਆਂ ਗਈਆਂ, ਡਰਮ ਭਰੇ ਗਏ ਤੇ ਰੋੜ ਕੇ ਜਾਣ ਦੀ ਕਿਹੜੀ ਲੋੜ ਹੈ? ਲੱਦਿਆ ਮਾਲ, ਮੈਂ ਆਖਿਆ ਨਿਕਲੋ ਹੁਣ ਉਹ ਆਪਸ ਚ ਗੱਲ ਕਰ ਲੈਂਦੇ ਤੇ ਉਹ ਮਰਜ਼ਾਈ ਆ ਕੇ ਸਮਝਾ ਲੈਣ ਦੇ ਮਲਕ ਸਾਹਿਬ ਨੂੰ ਵੀ ਤੇਰੀ ਐਸੀ ਦੀ ਤੈਸੀ ਤੂੰ ਇਹ ਮਨਾਜ਼ਰਾ ਕੀਤਾ ਜਿਹੜਾ ਮਨਾਜ਼ਰਾ ਹੋਇਆ। बाकी मुफ्ती साहब बहुत बहुत मुबारक होवे ते चस बहुत आ गई है, ज़्यादा तो ज़्यादा चस आ गई है। ते यूट्यूब पे मैं अपलोड डायरेक्ट लाइव ही कीता है, उत्थे भी आवाम वेखदी रही है जिहड़ी चस आई। ਉੱਥੇ ਲਿਖ ਕੇ ਲੈਣਾ ਸੀ ਨਾ 18 ਸਾਲ ਤੋਂ ਉੱਤੇ ਦੇ ਵੇਖਣ, ਥੱਲੇ ਵਾਲਿਆਂ ਵਾਸਤੇ ਨਹੀਂ ਹੈ। बहुत अंतरी जी आ गई है, मैं तो सिर्फ इस गल तो हैरान हाँ भी इन्नी चेर कढ़ किवें गए ने। ਮੈਨੂੰ ਵੀ ਆਈ ਡਰ ਸੀ, ਪਹਿਲੇ 10 ਮਿੰਟ ਮੈਂ ਬਿਜ਼ੀ ਸਾਂ ਤੇ ਮੈਨੂੰ ਡਰ ਸੀ ਵੀ ਪਹਿਲੇ 10 ਮਿੰਟਾਂ 'ਚ ਨਾ ਮਨਾਜ਼ਰਾ ਮੁੱਕ ਜੇ। ਤੇ ਮਲਕ ਸਾਹਿਬ ਤੇ ਬੜਾ ਅੱਛਾ ਮਨਾਜ਼ਰਾ ਕੀਤਾ ਹੈ, ਬੜਾ ਲੰਬਾ ਮਨਾਜ਼ਰਾ ਹੈ, ਬਾਅਦ ਦਲੀਲ ਗੁਫ਼ਤਗੂ ਹੋਈ ਹੈ, ਲੰਬੀ ਚੌੜੀ ਗੁਫ਼ਤਗੂ ਹੋਈ ਹੈ, ਦਲੀਲਾਂ ਦੇ ਦੇ ਕੇ ਮਲਕ ਸਾਹਿਬ ਨੇ ਬਾਦਸ਼ਾਹ ਢੇਰ ਲਾ ਦਿੱਤੇ ਨੇ ਦਲੀਲਾਂ ਦੇ। ਤੇ ਇਹ ਦਲੀਲਾਂ ਸੁਣ ਕੇ ਤੇ ਮੇਰਾ ਖਿਆਲ ਹੈ ਕਿ ਮਿਰਜ਼ਾਈ ਜੀ ਜਿਹੜੇ ਖਾਸ ਕਰਕੇ ਬਨੇਰਿਆਂ ਦੇ ਬਹਿ ਕੇ ਸੁਣਦੇ ਸਨ ਨਾ, ਉਹਨਾਂ ਦਾ ਇਮਾਨ ਤਾਜ਼ਾ ਹੋਇਆ ਹੋਣਾ ਇਹ ਦਲਾਇਲ ਸੁਣ ਕੇ ਨਾ। ਇੱਕ ਦੋ ਨੇ ਥੱਲੇ ਮਾਰੀਆਂ ਨੇ ਚੀਕਾਂ, ਵਾਟਰ ਹੋ ਗਿਆ, ਰਾਣਾ ਰਾਸ਼ਦ ਹੋ ਗਿਆ, ਉਹ ਬੰਦ ਕਰਾ ਦਿਓ ਸਾਡੀ ਫਲਾਂਟਿੰਗ ਦੇ ਕੇ ਤੈ। ਮੈਂ ਕਿਹਾ ਸਬਰ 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 ਪੁੱਤਰ ਸਬਰ ਰੱਖੋ, ਅੱਲਾ ਬਿਹਤਰ ਕਰੇਗਾ। ਮਲਕ ਸਾਹਿਬ ਮਨਾਜ਼ਰਾ पे ਕਰਦੇ ਨੇ, ਦਲੀਲਾਂ पे ਦਿੰਦੇ ਨੇ, ਕਰ ਲੈਂਦੇ ਨੇ, ਦਲੀਲਾਂ ਦੇਣਗੇ ਅੱਗੋਂ। सुनो ताजा रिजल्ट, पहला गैर हतमी नतीजा अमल लगा मैंने भी पूछना उसने। एक ने पूछे आके अहमदी हैं आप? मलिक साहब क्या को आज तक तो अहमदी सुन मैं तो क्या नतीजा अमल लगा, उन्होंने किसे ला छड़िया रे। अमर भाई खराज पक्का है? खराज पक्का है मलिक साहब? खराज नहीं ਹੁੰਦਾ ਉੱਥੇ, ਜੋ ਮਰਜ਼ੀ ਖੰਗੀ ਜਾਓ ਤੇ ਲੰਗੀ ਜਾਓ, ਤੁਸੀਂ ਪੈਸੇ ਦਈ ਜਾਓ, ਖਰਾਜ ਨਹੀਂ ਉੱਥੇ ਹੁੰਦਾ। ਖਰਾਜ ਖਰੂਜ ਕੋਈ ਨਹੀਂ ਹੋਣ ਲੱਗਾ। ਤੇ ਬਹਰਹਾਲ ਨਤੀਜਾ ਜਿਹੜਾ ਨਾ ਤੁਸੀਂ ਬਸ ਗਿਣਤੀ ਕਰੀ ਆਵਿਓ। ਜ਼ਬਰਦਸਤ ਮਨਾਜ਼ਰਾ ਹੈ ਜੀ, ਜ਼ਬਰਦਸਤ ਦਲੀਲਾਂ ਜਨਾਬ ਸੁਣੀਆਂ ਨੇ ਤੇ ਵੇਖੀਆਂ ਨੇ। ਅਮਰ ਭਾਈ ਮੈਨੂੰ ਤੇ ਮਜ਼ਾ ਆਇਆ ਜਿਹੜਾ ਤੁਸੀਂ ਉੱਥੋਂ ਨਿਕਲੇ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਲੈ ਕੇ ਕਸਮੇ, ਇਹ ਸਭ ਤੋਂ ਵਧੀਆ ਕੰਮ ਹੋਇਆ। ਮੈਨੂੰ ਡਰ ਸੀ ਨਾ, ਮੈਂ ਕਿਹਾ ਭੜੋਲੇ ਡੁੱਲ ਨਾ ਜਾਣ ਦਾਣਿਆਂ ਦੇ, ਜਿਹੜੀਆਂ ਬੋਰੀਆਂ ਭਰ ਲੀਆਂ ਨੇ, ਮੈਂ ਕਿਹਾ ਰੁੜ ਨਾ ਜਾਣ ਰਾਜ। ਸਾਰੀ ਰਿਕਾਰਡਿੰਗ ਹੋਈ ਹੈ ਜੀ, ਆਪਣਾ ਬਾਬਰ ਭਾਈ ਨੇ ਸਾਰੀ ਰਿਕਾਰਡਿੰਗ ਕੀਤੀ ਨਾ, ਬਾਬਰ ਭਾਈ ਸਾਰੀ। ਹਾਂਜੀ ਸ਼ੁਰੂ ਤੋਂ ਸਟਾਰਟ ਤੋਂ ਹੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ। ਅਮਰ ਭਾਈ ਮਤਲਬ ਕੋ ਹਫਤੇ ਪੂਰੇ ਤੋਂ ਕੋਈ ਬੰਦਾ ਨਹੀਂ ਸੀ ਆ ਰਿਹਾ, ਤੇ ਕੱਲ ਦਾ ਮੇਰੇ ਮਗਰ ਪਿਆ ਸੀ, ਸਭ ਨੂੰ ਬੁਲਾਇਆ, ਮੁਫਤੀ ਸਾਹਿਬ ਨੂੰ ਲੈ ਕੇ ਆ, ਅਮਰ ਨਜ਼ੀਰ ਨੂੰ ਲੈ ਕੇ ਆ, ਉਹ ਦਿਲੇ ਨਾਲ ਮੁਫਤੀ ਸਾਹਿਬ ਹੋ ਕੇ ਜਾਂਦੇ ਨੇ ਉੱਥੇ ਮੇਲਾ ਭਾਜੀ ਦਾ, ਹਰ ਬੰਦੇ ਨੇ ਆ ਕੇ ਲਾਮਾ ਜੋ ਦੇਣਾ ਹੈ ਕਿ ਨਹੀਂ। ਉਹ ਆਹ ਅਸੀਂ ਉਹਨੇ ਡਾਮੀ ਕੀਤੀ, ਕੱਲ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਸੀ, ਮੈਨੂੰ ਕਹਿਣ ਲੱਗੇ ਆ ਥੱਲੇ ਤੁਸੀਂ ਬੈਠੇ ਸੋ ਕਿ ਮੁਫਤੀ ਸਾਹਿਬ ਨੂੰ ਲੈ ਕੇ ਆ ਤੇ ਅਮਰ ਨੂੰ ਲੈ ਕੇ, ਉਹਨੂੰ ਪਤਾ ਡਿਬੇਟ ਕਰਾਂ ਦਾ ਥੋੜੀ ਉਹ ਕਲਾਸ ਨਾਮ ਦੇ ਮਿਰਜ਼ਾ ਸਾਹਿਬ ਦੀ ਸਾਰੇ ਫਿਰ ਬੰਦੇ ਐਮ ਦੀ ਮਨੋ ਆ ਕੇ ਕਹਿੰਦੇ ਤੂੰ ਨਹੀਂ ਕੀਤਾ ਤੇ ਉਹ ਨਹੀਂ ਕੀਤਾ, ਬੜੀ ਖੇਡ ਹੈ, ਮਤਲਬ ਬੜਾ ਹੁਸ਼ਿਆਰ ਜੇ। ਅਮਰ ਭਾਈ ਸੈਫੀ ਦੀ ਆਖਰੀ ਵਰਡ ਤੁਸੀਂ ਗੁਸਤਾਖੀ ਸੁਣੀ ਹੈ, ਲਾਸਟ ਜਿਹੜੇ ਉਹਨੇ ਵਰਡ ਬੋਲੇ ਨੇ? ਮੈਂ ਉਸੇ ਵੇਲੇ ਮਾਈਕ ਖੋਲ ਕੇ ਤੇ ਇੰਨੀ ਉੱਚੀ ਆਵਾਜ਼ 'ਚ ਬੋਲਿਆ ਕਿ ਮੇਰਾ ਤੇ ਖਿਆਲ ਹੈ ਕਿ ਸ਼ਾਇਦ ਉਹਦੇ ਅਲਫਾਜ਼ ਕਿਸੇ ਹੋਰ ਨੇ ਵੀ ਨਾ ਸੁਣੇ ਹੋਣ, ਕਮ ਸੇ ਕਮ ਮੈਂ ਨਹੀਂ ਸੁਣੇ ਕਿ ਭੋਗਿਆ। बारह तो ना दोहराओ, रिकॉर्डिंग हो गई है। ਉਹ ਥੱਲੇ ਵੀ ਹਰਾਮਜ਼ਾਦਾ ਲੱਗਿਆ ਸੀ ਮੈਸੇਜ ਮੂਸੇਜ ਕਰਨ, ਉਹ ਤੇ ਮਰਜ਼ਾਈ ਤੇ ਜਿਹੜੇ ਸਨ ਨਾ ਤੱਤੇ ਤਵੇ ਤੇ ਚੜੇ ਸਨ ਵੀ ਹੁਣ ਕੀ ਲੱਗੇ ਐ। ਹੁਣ ਸਿਰਫ ਮਸਲਾ ਇਹ ਵੇ ਕਿ ਮਲਕ ਇੱਕ
ਉਹ ਨਹੀਂ ਹੁੰਦੇ ਜਿਹੜੇ ਉਹ ਸਪੇਨ ਵਿੱਚ ਦੜਾਉਂਦੇ ਨੇ ਬੁਲ ਫਾਈਟ। ਉਹ ਮਲਕ ਉਹ ਬੰਦਾ ਹੈ ਹੁਣ ਜਿਹਨੇ ਮਲਕ ਦੇ ਨੇੜੇ ਆਉਣਾ ਉਹਨੇ ਸੋਚ ਸਮਝ ਕੇ ਆਉਣਾ ਹੈ। ਮਸਲਾ ਸਿਰਫ ਇੰਨਾ ਹੈ। ਸ਼ਾਰਪ ਸ਼ੂਟਰ ਨੂੰ ਮੈਂ ਲਾ ਕੇ ਇੱਥੋਂ ਕੁਛ ਹੈ ਮਾਰਾਂ ਫਿਰ ਜਾਨਵਰ ਨੁਮਾ ਬੰਦਾ। अस्सलाम वालेकुम। वालेकुम सलाम। अच्छा, ये बीच में मुफ्ती साहब ने एक बात की थी हकीम नूरुद्दीन के मुतल्लिक ना। अब हकीम नूरुद्दीन को तो जमात अहमदी अभी कोई नबी या रसूल नहीं मानती, तो उसका कंपैरिजन है डायरेक्ट नबी। वालेकुम सलाम। एक सेकंड तो पहले थल्ले उतर आया, वापस आ जा इधर अपनी ब्राड। तो उसका कंपैरिजन कोई नबी रसूल से बनता नहीं। तो मुफ्ती साहब ने कहा था कि हकीम नूरुद्दीन साहब ने कहा कि लोंडी साथ जो है हम बिस्तरी मिर्ज़ा साहब ने कहा लोंडी के साथ हम बिस्तरी की जाती है। तो हकीम नूरुद्दीन ने कहा है कि नुसरत जहान ने मुझे ख़ुद को मेरी लोंडी कहा है कई बारहा। तो उस बात पे बाद में जब एंड पे सैफ़ी आया था मुनाजरे के बाद, तो वो उसी कंपैरिजन को रखते हुए कह रहा था कि मुफ्ती साहब ने हमें बताया कि लोंडी के साथ हम बिस्तरी की जाती है, तो लिहाजा जो अंबिया हैं नाउज़ बिल्ला वो भी हम बिस्तरी करते थे, अब आगे से करते थे कि पीछे से करते थे। सो ये एंड पे उसने कहा था जब आप बोल रहे थे। नहीं, असल च मलक साहब ने बेड़ा गर्क अपना कर लिया है जिस वे उन्होंने इस गल नूं तस्लीम कर लिया है कि यह जिहड़ा मुफ्ती साहब हवाला पे देंदे ने लोंडी वाला, ਇਹ ਉਹ ਹੀ ਲੋਂਡੀ ਹੈ ਜਿਹੜੀਆਂ ਲੌਂਡੀਆਂ ਜੰਗ ਵਿੱਚ ਮੁਸਲਮਾਨ ਮਾਲੇ ਗਨੀਮਤ ਦੇ ਬਾਅਦ ਜਿਹੜੀਆਂ ਲੌਂਡੀਆਂ ਪਕੜਦੇ ਸਨ ਜਦੋਂ ਜੰਗ ਹੁੰਦੀ ਸੀ ਉਸ ਦੌਰ ਦੇ ਵਿੱਚ, ਉਹਨਾਂ ਦਾ ਮਿਲਕ ਯਮੀਨ ਦਾ ਕੁਰਾਨ 'ਚ ਵੀ ਜ਼ਿਕਰ ਹੈ। ਇਹ ਉਹ ਲੌਂਡੀਆਂ ਜਿਹੜੀਆਂ ਮੁਸਲਮਾਨ ਲੈਂਦੇ ਸਨ ਜਾਂ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਹੱਥੇ ਲੱਗਦੀਆਂ ਸਨ। ਮਲਕ ਸਾਹਿਬ ਨੇ ਜਿਸ ਵੇਲੇ ਆਖਿਆ ਨਾ ਵੀ ਜੋ ਕੁਝ ਉਹ ਕਰਦੇ ਸਨ ਉਹ ਕੋਈ ਤੁਸੀਂ ਇੱਥੇ ਵੀ ਕਰ ਲਓ, ਤੇ ਮੈਂ ਕਿਹਾ ਵੀ ਮੈਂ ਤਾਂ ਉਸ ਵੇਲੇ ਮਾਈਕ ਖੋਲਣ ਲੱਗਾ ਸੀ, ਮਲਕ ਸਾਹਿਬ ਇਸ ਗੱਲ ਤੇ ਪੱਕੇ ਰਵਿਓ, ਤੁਸੀਂ ਤੇ ਆਪਣਾ ਲਗੇ ਹੋ ਲੱਤਾਂ ਵੱਢ ਲੈਣ। ਇੱਕ ਮਿੰਟ ਅਮਰ ਭਾਈ, ਇੱਕ ਮਿੰਟ। ਇਹ ਮੇਰੀ ਵਿਰਾੜ ਤੇ ਜਿਹੜੇ ਵੀ ਮੋਡਰੇਟਰ ਨੇ ਕਿਸੇ ਇੱਕ ਬੰਦੇ ਨੂੰ ਕੋਈ ਦੂਜਾ ਬੰਦਾ ਡਰਾਪ ਨਾ ਕਰੇ। ਜੋ ਵੀ ਮਸਲਾ ਹੈ ਇਹ ਬਾਅਦ ਦੇ ਵਿੱਚ ਤੁਹਾਡਾ ਹੱਲ ਕਰ ਲਿਆਂਗੇ, ਫਿਲਹਾਲ ਕੋਈ ਕਿਸੇ ਨੂੰ ਡਰਾਪ ਨਾ ਕਰੇ ਮੇਰੀ ਵਿਰਾੜ ਤੋਂ ਬਸ। ਭਾਈ ਮੈਂ ਕਿਸੇ ਨੂੰ ਨਹੀਂ ਕਿਸੇ ਵੀ ਬਰਾੜ ਤੇ ਕੋਈ ਕਿਸੇ ਬਰਾੜ ਤੇ ਕੋਈ ਹਾਂ, ਬਸ ਚੁੱਪ ਕਰਕੇ ਜੋ ਡਿਬੇਟ ਹੋਈ ਉਹਦੇ ਮੁਤਲਕ ਗੱਲ ਕਰੋ। ਹੁਣ ਇੱਥੇ ਤਬਸਰਾ ਕਰ ਲਓ। ਜ਼ਿਆ ਭਾਈ ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਮੋੜ ਬਣਾਉਣਾ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਥੱਲੇ ਲਾਵਾਂ। ਮੈਂ ਸਾਰਾ ਹੀ ਲੱਗਾ ਖਤਮ ਕਰਨ। ਇਹ ਅਜੀਬ ਤਮਾਸ਼ਾ ਯਾਰ। ਨਾ ਖਤਮ ਕਰਿਓ ਜ਼ਿਆ ਭਾਈ, ਫੇਰ ਨਾ ਕਹੀਓ ਹੈ ਮੈਂ ਖਤਮ ਕਰ ਦਿੰਦਾ ਆਪਣੀ ਬਲਾਕ ਨੂੰ। ਇੱਜ਼ਤ ਦੇਣ ਦਾ ਇਹ ਮਤਲਬ ਨਹੀਂ ਹੈ ਖਤਮ ਕਰ ਦਿਓ ਸਾਰੇ, ਮੇਰੇ ਸਾਰੇ ਖਤਮ ਕਰ ਦਿਓ। मैं सारे खत्म करने लगा। चंगा तमाशा यार। बात ये कर रहा था आमिर भाई कि ये मतलब जितने ये मलिक साहब के साथ हवारीन हैं, इरफान जट सैफी लोग, ये डायरेक्ट अटैक जो है वो यहाँ पे करते हैं। आप जब भी कोई बात करते हैं डायरेक्ट अटैक, तो उस चीज़ की कह रहा था अगर आपने रिकॉर्डिंग की है तो। बहरहाल वो बाबर भाई कह रहे हैं उन्होंने की है तो ठीक है, समझ नहीं आई गल। मैं कह रहा हूँ कि ये जो मलिक साहब के साथ लोग बैठते हैं जैसे इरफान जट है, सैफ़ी है, गजनी है, जब आप इनको कोई मतलब इनके अकायद पे या इनकी किसी शख्सियत पे कोई सख्त मतलब सख्त अटैक करते हैं तो ये डायरेक्ट अटैक जो है वो अंबिया पे करते हैं। हाँ जी, हाँ जी। जैसे भी बात हकीम नूरुद्दीन की हो रही थी, जो सैफ़ी ने बात की है वो डायरेक्ट अंबिया पे अटैक था भाई। वो उनके पास इसके अलावा और कुछ है ही नहीं। हालांकि ये बात बिल्कुल बेवज़न है, कोई कंपैरिजन बनता ही नहीं, लेकिन वो मैसेजों में भी नीचे यही शातमियत कर रहे हैं। वो तो मिर्ज़ाइयों के तो हालात मैंने कहा कि बहुत ख़राब हो चुके हैं। किसी ज़माने में इनका कोई एक मैसेज हम देख लेते थे या एक कोई ऊपर बंदा बोल पड़ता था तो हम समझते थे कि यार क़यामत क्यों नहीं आ गई, आसमान क्यों नहीं फट गया, ज़मीन क्यों नहीं शक हो गई। अब तो वो मिर्ज़ाई जो हैं, यही सैफ़ी जो ऊपर बैठा हुआ था, इसने जो नीचे बकवास की हुई थी, ये शार्प शूटर ने मुझे उसका मैसेज भेजा है, मैंने देख लिया था। तो वो तो मिर्ज़ाई सारे हैं इस तरह के, लेकिन मसला ये है कि अब मलक साहब से कौन निपटेगा, बिल्ली के गले में घंटी कौन बांधेगा भाई। मसला तो ये ज़्यादा गड़ा हो गया ना, क्योंकि अस्सलाम वालेकुम वरहमतुल्लाह। वालेकुम अस्सलाम वरहमतुल्लाह वबरकातुहू। जी आमिर भाई, अभी भी उधर वो सारे भौंक रहे हैं। मलक साहब कंट्रोल करने की कोशिश कर रहे हैं,
लेकिन वो नहीं हो रहा। और तीसरी जगह पे ना हैप्पी बैठा हुआ उनके टटे उठा रहा है। यार शार्प शूटर, मैंने इसीलिए आपको कहा ना, वो अपनी ब्राड पे जो मर्जी करे, उधर से कान बंद कर लो। अब वो अपनी ब्राडों पे क्या करते हैं हमें क्या पता है? वो नासिर भट्ट क्या करता है, फाइटर क्या करता है, वो सीसीडी क्या करता है, दूसरे क्या करते हैं, लगे रहने दें, हमें जाके सुनने की क्या जरूरत है? अस्सलाम वालेकुम। उनके घर की शातमियत भी हमने रोकनी है कि घर के अंदर ना शातमियत करो, लगे रहने दो। वालेकुम सलाम जी। बाबर भाई थोड़ी जी चला सकते तो चला लो जी, चलानी जे ते नहीं ते काम तो मेरे ख्याल जी जिस वेले हो मैं जाएगा अमर जिस भी वेले। ये तेरी क्या सी कि ਉਹ ਤੇ ਬਕਵਾਸ ਕਰ ਰਹੇ ਸਨ ਤੇ ਮੈਂ ਕਿਹਾ ਥੋੜਾ ਜਿਹਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਮਿੱਠੇ ਤਰੀਕੇ ਨਾਲ ਉਹ ਮੈਂ ਕਿਹਾ ਨਹੀਂ ਜੀ ਨਹੀਂ ਨਹੀਂ ਤੁਹਾਡਾ ਉਹ ਗਲਤ ਹੈ ਨਾ। ਹੁਣ ਉਹ ਤੱਪੇ ਪਏ ਨੇ ਉੱਥੇ ਜੋ ਕੁਝ ਹੋਇਆ ਨਾ, ਤੁਸੀਂ ਮੇਰੇ ਨਾਲ ਸਾਰੇ ਨਿੱਕੇ ਹੋ ਤੇ ਮੇਰਾ ਉਹਨਾਂ ਦੀ ਨਬਜ਼ ਦੇ ਉੱਤੇ ਹੱਥ ਹੈ ਤੇ ਮੈਨੂੰ ਉਹਨਾਂ ਦੇ ਅੰਦਰੂਨੀ ਹਾਲਾਤ ਪੇ ਨਜ਼ਰ ਆਉਂਦੇ ਨੇ, ਅੰਦਰ ਕੀ ਪਿਆ ਹੁੰਦਾ ਮਰਜ਼ਾਈਆਂ ਦੇ। ਤੁਹਾਡੇ ਇੱਕ ਵੀ ਮੂੰਹ 'ਚ ਲਫ਼ਜ਼ ਬੋਲਿਆ ਜਿਹੜਾ ਨਾ, ਉਹਨਾਂ ਬਹਾਨਾ ਹੁਣ ਢੂੰਡ ਕੇ ਗਾਲਾਂ ਕੱਢਣੀਆਂ, ਭਾਵੇਂ ਤੁਹਾਨੂੰ ਕੱਢੀਆਂ ਭਾਵੇਂ ਤੁਹਾਡੇ ਨਬੀਆਂ ਨੂੰ ਕੱਢੀਆਂ। ਹਾਂ ਨਹੀਂ ਉਹ ਅਮਰ ਵੀ ਪਤਾ ਕੀ ਉਹ ਤੇ ਸੈਫੀ ਤੇ ਉਹ ਚਲੋ ਜੱਟ ਨੂੰ ਤੇ ਲਾੜ ਦਿੱਤਾ ਸੀ। ਸੈਫੀ ਮੁਸਲਸਲ ਜਿਹੜਾ ਹੈ ਨਾ ਉਹ ਗੁਸਤਾਖੀ इस प्रोग्राम में शरीक मेहमान और कॉल करने वालों की आरा, मौक़िफ़ और ख़यालात उनके अपने ज़ाती हैं और ज़रूरी नहीं कि वो हमारे चैनल और टीम के ख़यालात, आरा और मौक़िफ़ की अक्कासी करें। हम किसी दूसरे फ़र्द की आरा और मौक़िफ़ के ज़िम्मेदार नहीं।